ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۇ قېتىملىق يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بىز دەل 2 ھەپتىدىن ئارتۇق ۋاقىت ئۆتۈپ كەتتى. يەنى 11-ئاينىڭ 12-كۈنى جۇمھۇرىيەت، يەنى ۋەتىنىمىزدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغان 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىغا ئالاقىدار پروگراممىنى بىز قۇدۇس تېلېۋىزىيىسىدە بۇندىن 2 ھەپتىلەردىن ئارتۇقراق ۋاقىتتىن بۇرۇن پروگرامما ئۆتكۈزۈپ، مۇشۇ جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇش باسقۇچلىرى، ئالدى-كەينى ۋە جۇمھۇرىيەتكە قۇرغۇچى، باشلامچىلىق قىلغان بۈيۈك ئالىم سابىت داموللام ۋە ئۇنىڭ سەپداشلىرى ھەققىدە پروگرامما ئۆتكۈزۈپ، بۇ ھەقتە توختالغان ئىدۇق. شۇ پروگراممىمىزدا ھەم ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلغان ئىدۇق. بۈگۈن ئىنشائاللا ئۆتكەن قېتىملىق پروگراممىمىزدا ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ۋاقىت يەتمەي قېلىپ، پروگراممىنى تولۇق داۋاملاشتۇرۇپ، ئاخىرىنى تۈگىتەلمىگەن ۋە ئىككىنچى قىسمىنى داۋاملاشتۇرغانلىقىمىزنى سىلەرگە سۆز قىلىپ ئاخىرلاشتۇرغان ئىدۇق. ئىنشائاللا بۈگۈن شۇ پروگراممىمىزنىڭ ئاخىرىنى داۋاملاشتۇرىمىز. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت ئېيتتىم. قەدىرلىك قېرىنداشلار، بىز ئالدىنقى قېتىملىق پروگراممىمىزدا يۇقىرىدا دەپ ئۆتكىنىمدەك، 33-قېتىملىق، يەنى ۋەتىنىمىزدە ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، 33 ۋە 44-يىلى ئىككى قېتىم جۇمھۇرىيەت قۇرۇلدى. ئەمدى بىز ئۆتكەن قېتىملىق ماۋزۇمىزدا، پروگراممىمىزدا 33-يىلدىكى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى تۇنجى قېتىملىق قۇرۇلغان بولۇش ئېتىبارى بىلەن بىز بۇ ھەقتە ئاساسلىق قىلىپ توختالغان ئىدۇق. ۋە بۇ جۇمھۇرىيەتنى قۇرۇشقا باشلامچىلىق قىلغان بۈيۈك ئالىمىمىز سابىت داموللا ھاجىمنىڭ كىملىكى ۋە جۇمھۇرىيەتنىڭكى شۇ قۇرۇش پىكرى، شۇ ۋاقىتتىكى، شۇ دەۋردىكى دىنىي ئالىملارنىڭكى قانداق ھەسسە قوشقانلىقى، شۇ باسقۇچلاردا ئوينىغان رولى ۋە دۆلەت گېربىمىزغا، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ دۆلەت گېربىغا يېزىلغان سۈرە نىسا 58-ئايەت ۋە سۈرە نەھل 90-ئايەتلەرنىڭكى مەنىسى ۋە بۇ قاتار ماۋزۇلاردا بىز توختىلىپ ئۆتكەنتۇق. ئىنشائاللا، ئەمدى بۈگۈن بىز شۇ ئاخىرىدا ئەمدى بىز بىر باسقۇچنى، مىللىتىمىزنىڭ تارىخىدا ناھايىتى چوڭ بىر بۇرۇلۇش، ھېچكىم ئۇنتالمايدىغان، ھېچكىم ئىنكارمۇ قىلالمايدىغان، يەنى زور بىر تارىخىي بىر باسقۇچ دەۋرنى ياشىغان بىر دەۋر ئەمدى ئۆتكەن شۇ جۇمھۇرىيەت قۇرۇلغان كۈنلەر. ئەمدى بۈگۈنكى داۋامىمىزدا بىز، يەنى سابىت داموللام ئۆز زامانىسىنىڭ شۇ جۇمھۇرىيەتكە باشلامچىلىق قىلغان بۈيۈك بىر باشلامچى ئالىم بولۇش سۈپىتى بىلەن بۈگۈنكى كۈندە ھەم ئۇيغۇر مىللىتىنىڭكى ھەر خىل دىنىي ھاياتىغا، تۇرمۇشىغا باشلامچىلىق قىلىۋاتقان، ئۆز ۋاقتىدىكى سابىت داموللام بولغان بولسا، بۈگۈن شۇ سىلىدەك ۋە سىلىگە ئوخشاش ئالىملار زامانىمىزنىڭ سابىت داموللاملىرى بولدى ئەمدى بۇ سۈپەتتە ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇ بۈگۈنكى ئالىملارنىڭكى قىلىشقا تېگىشلىك مەجبۇرىيەتلىرى، قىلىشقا تېگىشلىك ئىشلىرى نېمە، خەلقنى ئاشۇنداق يېتەكلەپ، ئاشۇ دەرىجىگە ئېلىپ بارالايدىغان بۇلار، شۇلاردىن بولۇش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ ئالدى بىلەن بۇ ھەقتە توختىلىپ ئۆتسەك، ئۇنىڭ كەينىدىن يەنە داۋامى بار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى قېرىندىشىمىزنىڭ سورىغان سوئالىنىڭ يىغىندىسى، سابىت ھاجى داموللام ۋە ئۇنىڭ سەپداشلىرى نېمە ئىشلارنى قىلىپ ئۆتتى؟ ما دەۋردە ياشاۋاتقان ئالەم ئۆلىمالار نېمە ئىش قىلىشى كېرەك ئىدى؟ نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ دېگەن مۇشۇ مەزمۇنغا سوئالنىڭ مەزمۇنى مەركەزلەشكەن بولدى. بىز ئالدىنقى قېتىملىق سۆھبەتتە قىسقىچە دېيىشىپ ئۆتكەندەك، ساۋۇت ھاجى داموللام شۇ دەۋردە ياشىغان خوجانىياز ھاجىم ۋە باشقا يۇرت كاتتىلىرى شۇ دەۋرنىڭ شارائىتىغا كۆرە، شۇ دەۋردىكى ئىمكانىيەتنىڭ يار بېرىشىچە قولدىن كەلگەن خىزمەتنى ئەڭ ياخشى بىر شەكىلدە قىپتۇ. ئەڭ مۇكەممەل بىر شەكىلدە. ئۇنى بىر نەچچە تەرەپتىن بىزنىڭ بۇنىڭ ئەۋزەللىكىنى سۆزلەپ ئۆتتۇق. خۇسۇسەن، بىزنىڭ ئۇ ساۋۇت ھاجى داموللام قاتارلىق شۇ سايدا يېتىشكەن ئۆلىمالار ۋەتەننىڭ ئۆزىدە مەلۇمات ئىگىلەش تامام بولغاندىن كېيىن، مەلۇم مەزگىل جەمئىيەتتە خىزمەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھەج ۋە باشقا مۇناسىۋەت بىلەن دۇنيانى بىر قېتىم كېزىپ، قايتىپ كېپلام ۋەتەننى قۇتقۇزۇش، پۈتۈن خەلقنىڭ تەقدىرىنى بەلگىلەش مەسىلىسى ھەققىدە ھەرىكەتكە ئۆتەپتۇ. مەسىلەن، بىز شۇ تارىخىي مەنبەلەردىن قاراپ ئۆتسەك، ئىبرەت ئېلىش، ئۆرنەك ئېلىش تېگىشلىك نۇرغۇن مەسىلىلەرنى كۆرىمىز. شۇ قاتاردا تارىخىي مەنبەلەرنىڭ كۆرسىتىشىچە، ساۋۇت ھاجى داموللامنى چەت ئەلدىن قايتىپ، ھىندىستان ئارقىلىق ھەج سەپىرىدىن، ئەسلى يۇرتى ئاتۇشتىن، غۇلجىدا ياشاغلىق. ئۆزىنىڭ ئەسلى يۇرتى ئاتۇش، غۇلجىدا ياشاغلىق، غۇلجا. دېمەك، ئۇنىڭ ئۇرۇق-تۇغقان، ئائىلە، جەمەت، بالا-چاقىسى شۇ ئاتۇش، غۇلجىنى مەركەز قىلغان ما رايونىدا تۇرۇقلۇق. ساۋۇت ھاجى داموللام ھەجدىن قايتىپ كېلىپ، ھىندىستاننىڭ يولى ئارقىلىق، قاغىلىق ئارقىلىق خوتەنگە كەپتۇ ئەمدى. خوتەنگە كېلىپ، مەمتىمىن ھەزرىتىم بۇنىڭ بىلەن ئەينى ۋاقىتتا تونۇشلۇقى، بەزى پىكىرلەشكەن، بەزى پىلانلىغان تەرەپلىرى بولغاچقا، شۇ پىلانغا ئاساسەن خوتەندىن شۇ ھەرىكەتنى باشلاپ، خىزمەت بىلەن تۇتۇشۇپتۇ. بۇ گەپنى ئېيتىشتىكى سەۋەب، چەت ئەلدىن قايتىپ، ئۆزىنىڭ يۇرتى بولغان ئاتۇش، غۇلجا بۇ تەرەپلىرىگە بىر كېلىپ، بىرەر مەزگىل ئۇرۇق-تۇغقانلار بىلەن بىر دىدار كۆرۈشۈپ، باشقا ئىشنى قىلىپ، ئاڭقىلى دېمەي، بىۋاسىتە چەت ئەلدىن قايتىپلا پۈتۈن مەمتىمىن ھەزرىتىم باشقىلارنىڭ تەييارلىق قىلىپ تۇرغان ئىشقا قېتىلىپلا خىزمەت بىلەن بولۇپتۇ. بۇ بىزگە نېمىنى دېرەك بېرىدۇ؟ پۈتۈن ئۆزىنىڭ ھاياتى، ئائىلە، جەمەت ھەممىنى ئۇنتۇتقان ھالەتتە ئۈممەتنىڭ غېمى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ غېمى بىلەن ياشاپتۇ بۇلار. بۇ شەكىلدە تىرىشچانلىق، پىداكارلىقتىمۇ پەۋقۇلئاددە يۇقىرى سەۋىيەدە تىرىشچانلىق، پىداكارلىق كۆرسىتىپتۇ. ئەمدى سەۋىيە جەھەتتە مۇشۇنىڭدىن تەقرىبەن بىر ئەسىر بۇرۇن بىر دۆلەتنى لايىھەلەپ قۇرۇپ چىقىپتۇ. شۇ دۆلەتنى لايىھەلىگەن لايىھەسى ئەمدى ھازىر 100 يىلدىن كېيىنكى، ھازىر دۇنيا تەرەققىي قىلىپ، ئاتوم دەۋرىدىن ھالقىپ كېتەيلىك ھازىر. نۇر دەۋرى ھازىر باشقا دەۋرگە كېتىۋاتىدۇ. مۇشۇ دەۋردە 100 يىل بۇرۇن تېخى پەن سانائەت تەرەققىي قىلمىغان ئاشۇ كۈنلەردە لايىھەلەنگەن شۇ لايىھە، شۇ دۆلەت سىستېمىغا قاراپ باقساق، مۇشۇ دەۋردىمۇ يەنە ئەڭ ئىلغار بىر سەۋىيەدە قۇرۇلغانلىقىنى ھېس قىلىۋاتىمىز. بەزى قېرىنداشلىرىمىز بەك بۇنى ئېتىبارغا ئالماسلىققا، بۇ دەرىجىدە بۇنى سۆزلەۋاتقان مۇبالىغە قىلىۋاتىدۇ دېيىشى مۇمكىن. شۇ قېرىنداشلاردىن مېنىڭ ئۈمىدىم، ئاي، ساۋۇت ھاجى داموللامنىڭ باشچىلىقىدا ئاشۇلارنىڭ لايىھەلەپ چىققان شۇ دۆلەتنىڭ سىستېمىنى بىر كۆرۈپ بېقىپ، ئۆزى مەسىلەن، مۇشۇ سەۋىيەدە، ئەڭ يۇقىرى سەۋىيەدە ئوقۇغان، مەسىلەن، دوكتورلۇق، پروفېسسورلۇق سەۋىيەسىگە يەتكەن شۇ قېرىنداشلار ئۆزى بىر نەرسە لايىھەلىسە، ئاشۇنچىلىك بىر نەرسە لايىھەلىيەلەرمۇ قانداق، بۇنى ئويلاپ بېقىشى لازىم. توغرا. ئويلاپ باقسا، ئاندىن كېيىن ئا نەرسىنىڭ قەدرىگە يېتىدۇ شۇ. مەسىلە بۇ. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، ئەمدى ساۋۇت ھاجى داموللام بۇنىڭ قىلغان خىزمىتى بەك كاتتا خىزمەت. ئەڭ يۇقىرى سەۋىيەدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېگەن نام بىلەن ھەر بىر ئەڭ نازۇك تەرەپلەرگە دىققەت قىلىپ، مۇكەممەل بىر دۆلەتنى لايىھەلەپ چىقىپتۇ، بۇ بىر. ئىككىنچىدىن، شۇ ۋاقىتتا گېزىت، ژۇرنال يوق، رادىيو، تېلېۋىزور يوق، ئىنتېرنېت تېخىمۇ يوق. خەلقنى بىر-بىرلەپ تەربىيەلەش ئىمكانىيىتى ناھايىتى ئاز. پەقەت يەرلىك ئېچىلغان مەدرىسىدىن باشقا مەكتەپمۇ يوق. مانداق بىر دەۋر. شۇ دەۋردە ياشاۋاتقان ئاش شارائىتتىكى شۇ خەلقنى، دېمەك، ئۇ خەلق تامامەن ساۋاتسىز، ئاڭسىز قېلىپ قالدى دېيىشكە بولىدۇ. شۇ خەلق تىرىشچانلىق قىلىپ، بىز ئالدىنقى قېتىمقى سۆھبەت دېگەندەك، بۇ ھەرىكەت ئۈچ يەردە باشلىنىپتۇ. قۇمۇل، كۇچا، خوتەن. ئۈچ رايوننى مەركەز قىلىپ باشلىنىپ، قەشقەردە توپلىنىپ، جۇمھۇرىيەت قەشقەردە قۇرۇلۇپتۇ ئەمدى. شۇ شارائىتتا تەربىيەلىنىپ چوڭ بولغان شۇ دەۋردىكى ئىنسانلار بىر-بىرىدىن خەۋىرى يوق ھالەتتە ئۈچ قوشۇن شەكلى، ئۈچ لىنىيە بويىچە تەشكىللىنىپ ھەرىكەتكە ئۆتكەن شۇ قوشۇنلىرىنى بىر ئارىغا ئەكېلىپ توپلاپ، بىر دۆلەتنى ئېلان قىپتۇ شۇ. بۇ پەۋقۇلئاددە ئويلىنىپ باقىدىغان مۇھىم مەسىلىلەرنىڭ بىرى. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئاشۇنداق ھېلىقى ئىسمىنىمۇ يازالمايدىغان كۆپ قىسمىسى، ھېچقانداق تەشۋىقاتنى قىلىشقا بىر-بىرلەپ بىر قۇلىقىغا دېمىسە يەتكۈزۈش ئىمكانىيىتىمۇ يوق. مانداق بىر شارائىت. شۇ شارائىتتا يېتىشكەن ئاش ئىنساننى قولاشتۇرۇپ، بىر قوشۇن قىلىپ، بىر ئىسلامىي جۇمھۇرىيەتنى قۇرۇپتۇ. ئۇ بەزى يېتەرسىزلىك، سەلبىياتنى سادىر بولاغلىق، بۇ ئىنسان بايىدا سادىر بولىدىكەن ئۇ. توغرا. ئۇ نورمال ئەھۋال. ئاشۇنى بىر ئورۇنغا ئەكىپتۇ. بۇنىڭدىن ئىككى نەرسىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ. بىرى، بىزنىڭ ئەجدادىمىز ئاشۇنچىۋالا تەلىم تەربىيەدىن ئۇزاقتا قېلىپ قالغان تۇرۇپ، ساۋاتسىز تۇرۇپ، ئاشۇنداق بىر ياخشى ئىشقا پىداكارلىق بىلەن، ئىتائەتمەنلىك بىلەن كۈچ چىقىرىپتۇ. بۇنىڭدىن ئەجدادىمىزنىڭ نەقەدەر تەبىئەتتىن ساپ، ساغلام، ئېسىل مىللەت ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئىككىنچىدىن، شۇ كۈچنى قولاشتۇرغان ئاش كىشىلەرنىڭكى نەقەدەر سەبرىجان، نەقەدەر ماھارىتىنىڭ ئارتۇقلۇقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ئىش قىلمىغانلا بىلمەسلىكى مۇمكىن. مەلۇم ئىش قىلغان يا ئىش قىلىۋاتقانلا بىلىدۇ. بەش ئادەمنى بىر ئارىغا ئەكېلىپ قولاشتۇرۇپ بىر ئىشنى قىلماق ئۇنداق ئاسان ئەمەس. ئاشۇنداق قولدا رەسمىي قورال بار قوشۇن. ئۈچ قوشۇن ئەمدى. ئۇ ئۈچ قوشۇن بىز ياشاۋاتقان ما دەۋردە شۇنچىۋالا، گەرچە بەزى شارائىت قىيىن بولغان بولسا، تەشۋىقات قولاي، ھەممە نەرسىنى ئۇلاشتۇرالايدىغان تۇرۇپ، بىر ئورۇنغا كەلگەن بىر گۇرۇپپا ئادەم بىر نەچچىگە بۆلۈنۈپ تۇرۇقلۇق. ئانداق. ئا رايوندا ئۈچ تەرەپتىن كەلگەن شۇ قوشۇننى بىر-بىرى ئالاقىسى، قوشۇننى بىر ئارىغا ئەكېپتۇ. بىر قوشۇن شەكىللەندۈرۈپتۇ. شۇ ئىش، شۇلارنىڭ خىزمىتى ئەرزىمەي قالغان قېرىنداشلارغا مەن بىر سوراپ باققۇم كېلىدۇ شۇ. سىز نېمە ئىش قىلىپ باقتىڭىز، قېرىندىشىم؟ ئاۋۇلۇغ ماقۇل قۇرغان جۇمھۇرىيەتنى داۋاملاشتۇرالماپتۇ، قوغدىيالماي قاپتۇ، بەزى سەلبىي ئىشلار يۈز بېرىپتۇ. بۇ ئادەم بىلەن بولۇۋاتقان ئىش بولغاندىن كېيىن ئادەم مەسىلىسى ئۇنداق ئاسان مەسىلە ئەمەسكەن ئۇ. سىز قانچىلىك ئادەمنى بىر ئارىغا ئەكېلىپ، بىر نىشانغا يېتەكلەپ مېڭىپ باقتىڭىز دېيىش لازىم. باشقا بىزنىڭ نورمال خەلقىمىز، ئاۋامىنناس ئەمەس. مۇشۇ خەلققە يېتەكچىلىك قىلىمىز دەۋاتقان، مۇشۇ مىللەتنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلىمىز، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىمىز دەۋاتقان ئەڭ يۇقىرى سەۋىيەلىك مىللەتنىڭ ئىچىدە، زىيالىي ھېسابلىنىۋاتقان شۇ قېرىنداشنىڭ ئىچىدە ساقلىنىۋاتقان مەسىلە ئىككى تۈرلۈك مەسىلە ساقلىنىقلىق. بىرى، ئىككى تۈرلۈك مەسىلىنىڭ بىرى، شۇنچىۋالا سەۋىيەدە تۇرۇپ، ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن ئىسلامىي ۋە ئىنسانىي مەسئۇلىيىتىنى ئېنىق تونۇپ يېتىپ، شۇ ھەقتە قەتئىي خىزمەت قىلىدىغان قارارغا كەپ بولالمىغان نۇرغۇنلىغان كىشىلەرنى بايقايمىز. ئەمدى مەلۇم بىر مەسئۇلىيەتنى تونۇپ، بىر خىزمەت قىلىش قارارىغا كەلگەننىڭچۇ، شۇلىمۇ ئۆزئارا بەزى مەسىلىلەردە ئاڭلىشىپ بولالماي، قوللىشىپ بولالماي، بەزى شەرقىي تۈركىستان خەلقىگە ۋەكىللىك قىلىۋاتىمىز دەپ، بىرىنچى نومۇر يا ئىككىنچى نومۇر ئورۇندا ئۆزىنى شۇنداق ھېسابلاۋاتقان بەزى تەشكىلات، بەزى ئورگانلارنىڭ ئىچىدە ۋەزىپە ئېلىپ خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلارغا قارىساق، ئاش ئورگاندا يېتەكچىلىك قىلىۋاتقان، شۇ ئۆزئارا قوللىشالماي، بىر-بىرىنىڭ گېپىنى چۈشىنىپ بولالماي، يا چۈشەنگۈسى كەلمەي، يا ھەمكارلاشقۇسى كەلمەي، شۇ بىر ئورگاننىڭ ئىچىدە تۇرۇپ، نەچچە گۇرۇپپا بولاپ، نەچچە خىل ئېقىم ياشاغلىق ئەمدى. ئۇ بەزى رېئاللىقنى ئەينەن دېيىش لازىم. ئەمدى بۇ مەسىلە تۆۋەندىكى ئاۋامىنناستىمۇ كۆرۈلمەسلىكى لازىم ئەسلىدە. ئۇنىڭدا كۆرۈلگەن بولسىمۇ، رەسمىي ئۆزىنى خىزمەتكە ئاتاپ چىقىپ ۋەزىپە ئېلىۋاتقان ما كىشىلەرنىڭ ئۈستىدە بولماسلىقى لازىم. مەلەسەپ بۇلارنىڭ ئوتتۇرىسىدىمۇ باشقىلارنى بىرلەشتۈرۈش ساۋوتاژلارغا ئوخشاش ئۈچ يۆنىلىشتىن كەلگەن قوشۇننى بىرلەشتۈرۈپ بىر نىشانغا يېتەكلەپ مېڭىش ئەمەس. مىللەتنى يېتەكلەيمىز دەپ سەھنىگە چىققان تۇرۇپ، بىر سەھنىدە، بىر ئىشخانىدا بىللە ئىشلەۋاتقان تۇرۇپ، بىر ئارىغا، بىر پىكىرگە، بىرلىككە كەپ بولالمايۋاتقان ئەھۋالنى ھېس قىلىۋاتىمىز. كەپ بولالمايۋاتقان بولغاچقا، قىلىۋاتقان خىزمەتلەردىن ئۈنۈملۈك نەتىجە چىقماقلىق شۇ. ماندا رېئاللىقتا. ئەسلىدە، سىز دېگەن سوئالنىڭ ئۆزىگە قايتساق، مۇشۇ دەۋردە ياشاۋاتقان ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇپ، ئۆزىنىڭ تەقدىرى، ئۆزىنىڭ كەلگۈسىدىكى ئەۋلادلىرىنىڭ تەقدىرى ئۈچۈن باش قاتۇرۇشى، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇشى، ئۆزىنىڭ قولىدىن كېلىشىچە بۇ خىزمەتكە ھەسسە قوشۇشى لازىم. بولۇپمۇ مۇشۇ مىللەتنىڭ پۇشتىدىن تۆرەلگەن، مەيلى ئىسلامىي ساھەدە بولسۇن، مەيلى باشقا ئىلمىي، پەننىي ساھەلەردە بولسۇن، مەلۇم بىر سەۋىيەگە كەلگەن. مەسىلەن، ئالىي مەكتەپ سەۋىيەسى، ئۇنىڭدىن يۇقىرى سەۋىيەلەر، مەسىلەن، مانداق سەۋىيەگە كەلگەن. مۇشۇ مىللەتنىڭ ئىچىدە مەلۇم بىر ئىقتىسادىي ئىگىلىك تىكلەپ، ئىقتىسادىي ئىمكانىيەتلەرگە ئىگە بولغان. مۇشۇ مىللەتنىڭ ئىچىدە ئۆزىگە ئاللا بەرگەن ئەقىل-پاراسەت، باشقا ئۆزئارا ئىجتىمائىي مۇناسىۋەت ساھەدىكى نېمەتلىكىگە بىنائەن مەلۇم كىشىلەرنىڭ قوللىشىغا، ئىشەنچىسىگە ئېرىشىپ، كىشىلەرنى بىر تۆت ئادەمگە گەپ قىلسا گېپىنى تىڭشايدىغان مانداق بىر ئىمتىياز، ئىمكانىيەتكە ئىگە بولغان مۇشۇ ئۈچ خىل ساھەدىكى ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇش، ۋەزىپىسىنى ئادا قىلىش، ئومۇمىي خەلقنى ئۆزىنىڭ ۋە ئۆز خەلقىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى تەقدىرى، ئىستىقبالى ھەققىدە باش قاتۇرۇش، كېچە-كۈندۈز بۇ ھەقتە ئىزدىنىش، مۇشۇ ھەقتە تىرىشىپ خىزمەت ئىشلەش، بۇنىڭ گەدىنىدىكى ئىسلامىي پىرىنسىپ بويىچە ئېيتقاندا پەرزەين. پەرزەين. چۈنكى سىزنىڭ قېرىنداشلىرىڭىز، ئانىڭىز، ئاچا-سىڭىللىرىڭىز ھېچقانداق بىر جانلىق دۇچ كەلمىگەن بىر ۋابالغا، بىر ئازابقا، ئەمدى ئۇ ئازابتا چەكلىنىپ قالماي، تامامەن يوقىلىپ كېتىش گىردابىغا كەپ قېلىۋاتىدۇ-دە. بۇنى كۈندە كۆرۈپ تۇرۇلۇق ئەمدى. رادىيو، تېلېۋىزوردىن ئاڭلاپ، كەلگەن كۆرۈپ تۇرۇلۇق. بۇنداق ئەھۋال بولغاندىكىن، بۇلار ئۆزىنىڭكى ئىسلامىي مەجبۇرىيىتى بويىچە ئۈستىدە مۇشۇ پەرزەين. ئۆزىنىڭ ئىنسانىي مەجبۇرىيىتى بويىچە. ئەمدى ئىسلامىي پىرىنسىپ، بۇ ئىسلامىي سۈپەت ئەڭ يۇقىرى مەسىلە، بۇ تىپ تۇرسۇن. ئەگەر ئۆزى ئىسلامدىن ئۇزاقتا قېلىپ قالغان تەقدىردىمۇ، ئۆزى بىر ئىنسان بولۇش، ئوقۇمۇشلۇق يا مۆتىۋىر بولغان ئىنسان بولۇش سۈپىتى بىلەن، ئىنسان بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ ئۆز خەلقىنىڭ ئالدىدا ئۆزىنىڭ گەدىنىگە يۈكلەنگەن بۇ ئىنسانىي مەجبۇرىيەتنى ئادا قىلىش ئۈچۈن ئىزدىنىشى، باش قاتۇرۇشى، قولدىن كېلىشىچە خىزمەت قىلىشى بۇلارنىڭ ھەممەيلەننىڭ مەجبۇرىيىتى. ساۋۇتاج داموللام ئەتراپتىكى قىلغان ئىشى بۇ. مۇشۇ دەۋردىمۇ شۇ ئورۇندا تۇرۇۋاتقان كىشىلەرنىڭكى ئۈستىمىزگە چۈشكەن مەجبۇرىيەت، مەسئۇلىيەت بۇ. ئەمدى ئاۋۋال ياشاۋاتقان پەيت بىلەن ھازىرغا قارىساق، بىر قانچە جەھەتتىن پەرق بار. شۇ پەرقلەرنىڭ بىرى، ئاۋۋال ياشاۋاتقان دەۋردە تاجاۋۇزچىنىڭ سانى ئۇ قەدەر كۆپ ئەمەس. مىللەتنىڭ ئاسسىمىلياتسىيە يا باشقا يول بىلەن يوقىلىپ كېتىش ئېھتىمالى بۇنداق كۈچلۈك ئەمەستى. خوش. ھازىرچۇ؟ پەۋقۇلئاددە خەتەرلىك بىر مەرھەلىدە ياشاۋاتىمىز. بۇنداق بولغاندىكىن، مۇشۇ مىللەتنىڭكى پېشۋالىرى سانالغان، پېشۋالىرى سانالغان، مەيلى دىنىي ئۆلىمالىرى بولسۇن، مەيلى پەننىي زىيالىيلىرى بولسۇن، مەيلى ئىقتىساد ئىگىلىرى، يۇرت مۆتىبەرلىرى بولسۇن، بۇلار باشلامچىلىق بىلەن شۇ ئۆز خەلقى، ئۆز ۋەتىنىنىڭ، ئۆز ئەقىدە قىلغان ئۆزىنىڭ دىنىنىڭ تەقدىرى ھەققىدە باش قاتۇرۇپ، مۇشۇ ھەقتە چىقىش يول تېپىشى، ئىزدىنىش، خىزمەت قىلىشى لازىم. خوش. ئەمدى باھانە نېمە؟ بۇ مىللەتنىڭ بولغىنى بولغان، بۇ ئىش قىلىپ بولۇنمايدۇ. ۋاي، بۇ ئاۋامۇنناسنىڭ ھالى ئاينىدا بولىدۇ زادى. ئاشۇنداق ھالدىكى شۇ سەۋىيەدىكى ئادەمنى قۇتۇلدۇرۇۋاتقانغا سىز يول تاپالىسىڭىز، ئاندىن كېيىن ئالقىشلىنىدىغان، دۇئا قىلىنىدىغان، رەھمەت ئېيتىلىدىغان ئادەم سىز بولۇشىڭىز لازىم، سىز بولىسىز. بۇ يەردىكى مەسىلە، ما خەلقنىڭ مىللىي ئۆرپ-ئادەتتىن ئايرىلىپ كەتكەنلىكى، دىندىن ئۇزاقتا قېلىپ قالغانلىقى، بۇ باشقا سەۋەبمۇ بار، بۇ ئىككىنچى سەۋەب. ئاساسلىق سەۋەب مۇشۇنى قولاشتۇرۇپ بىر ئارىغا ئەكېلەلمىگەنلىك، مۇشۇ ئىشنى قىلىمەن دەۋاتقانلارنىڭ قابىلىيىتى، تالانتىنىڭ كەمچىللىكى. پىداكارلىق، تىرىشچانلىقنىڭ يېتەرلىك بولمىغانلىقىنى دېرەك بېرىدۇ بۇ. 100 يىل بۇرۇن، مەسىلەن، سابىت ھاجى داموللا بۇنىڭ دەۋرىدىكى كىشىلەرنىڭ ئاڭ سەۋىيەسى ئاشۇنچىلىكتى. ئۇلار شۇ سەۋىيەدىكى كىشىلەرنى قولاشتۇرۇپ ئىشنى قىپتۇ. بىز نېمە ئىش قولاشتۇرالمايمىز؟ بىزنىڭ ئەتراپىمىزغا كەلگىلى ئۇنىمىغان، بىزگە ماسلاشقىلى ئۇنىمىغان خەلقتە ئىقتىساد باشقىدا قانداق مەسىلە بولسا، مۇشۇ ئىشنى قاملاشتۇرالماي قالغان زىيالىيلار، مەيلى دىنىي زىيالىي بولسۇن، مەيلى پەننىي زىيالىي بولسۇن، بۇنىڭ ئۈستىدە ئاساسلىق مەسئۇلىيەت بۇنىڭ ئۈستىدە ئەمدى. مۇشۇلار مەلۇم بىر سەۋىيەگە بولغاندىكىن، يېقىنلاشقىلى ئۇنىماي تۇرغان، ماسلاشقىلى ئۇنىماي تۇرغان خەلقنىمۇ قانداق قىلغاندا يېقىنلاشقىلى، قانداق قىلىپ ماسلاشتۇرغىلى بولىدۇ، بۇنىڭغا تەدبىر تېپىش لازىم-دە. تەدبىر ھەققىدە ئىزدىنىش لازىم. بۇ مەسىلە ھەققىدە بىر قەۋمگە، بىر توپلۇمغا، بىر مىللەتكە خىزمەت قىلىمەن دېگەن ئادەم چوقۇم شۇنىڭغا ھەر قانداق قىيىنچىلىققا دۇچ كەلسە بەرداشلىق بېرىشى، تامامەن سەمىمىي بولۇشى. شۇ مىللەتكە خىزمەت قىلىش نامى بىلەن ئۆزىنىڭ مەلۇم بىر شەخسىي مەنپەئەتىگە يېتىش ئەسلا مەقسەت بولماسلىقى لازىم. ھەر قانداق نەرسىدىن كەچكەن ھالدا شۇ ئۆزىنىڭ شۇ خەلقىنىڭ تەقدىرى ھەققىدە باش قاتۇرىدىغان، كېچە-كۈندۈز شۇنىڭغا ئىشلەيدىغان بىر روھ. ھېرىپ چارچاشنى، رەنجىپ قېيىداشنى بىلمەيدىغان مانداق بىر سەبرىجانلىق، مانداق بىر روھ لازىم. ئەگەر دىنىي ۋە پەننىي جەھەتتىكى مۇشۇ مەلۇم بىر سەۋىيەگە كەلگەن، ئەڭ تۆۋەن بولغاندىمۇ ئالىي مەكتەپ سەۋىيەسىگە كەلگەن، ئۇنىڭ يۇقىرىدىكى سەۋىيەدىكىلەر، دۇنيانىڭ قەيىرىدە بولمىسۇن، مۇشۇلار مۇشۇ ھەقتە جىددىي ئىزدىنىپ، مۇشۇ ساھەدە خىزمەت قىلىشىمىز لازىم، ھەل تېپىشىمىز لازىم دەپ ئىزدىنىش كېرەك. ئىزدەنسە، بۇ مەسىلە چوقۇم ھەل بولىدۇ. مەسىلە ئىزدەنمىگەنلىكتىن چىقىۋاتىدۇ. ئىزدەنگەندىن كېيىن، بىرى، بۇ ئىشنى يالغۇز قىلغىلى بولمايدىغانلىقىنى بىلىپ چىققان گەپ. يالغۇز قىلغىلى بولمايدىغانلىقىنى بىلىپ يەتكەندىن كېيىن چوقۇم ھەمراھ ئىزدەيدىغان گەپ. بىر-بىرىنىڭ قەدرىگە يېتىدىغان ئىش. بىز بىلىۋاتقان مەسىلە شۇ. دەل ئەكسىچىدە. تامامەن شۇنداق يۇقىرى زىيالىي تۇرۇپ، قول تىقىپ بىر ئىشنى قىلمايدىغان، يا قىلىۋاتقان ئادەمگە ھەمكارلىشىپ ياردەملەشمەيدىغان، ئۇنىڭ ئەكسىنچە، شۇ قىلىۋاتقان ئىشىنى داۋاملىق كىشىلەرنىڭ ئالدىدا قۇسۇر، سۇقۇم چىقىرىپ، باشقىلارنىڭ بۇنىڭدىن رەيىنى ياندۇرىدىغان مۇنداق بىر ئەھۋال شەكىللەندى. بۇ شۇملۇق ۋابالدا. ماقۇللاپ قىلىۋاتقانلار سىز كۈتكەندەك قىلالماپتۇ. بەلكىم ئۆزىنىڭ سەۋىيەسىنىڭ يەتمەسلىكى، ئىرادىسىنىڭ بوشلۇقى، باشقا مەلۇم سەۋەبلەر تۈپەيلى شۇنداق قىلغاندۇ. سىزنىڭ ئالدىڭىزدا يول ئىككى. يا ئاشۇ بانە سىز ھەسسە قوشاپ، ئوڭشاپ، ئىسلاھ قىلىپ، سىز كۈتكەندەك بىر سەۋىيەگە ئەكىپ ئېلىپ ماڭىسىز. بۇ ئەڭ ياخشى يول. جىق بۆلۈنۈش، جىق گۇرۇپپىمۇ چىقمايدۇ. بۇ ناھايىتى ياخشى. بۇنداق ئېلىپ مېڭىشقا كۆزىڭىز يەتمەي قاپ قالسا، سىز باشلاپ قېلىڭ ئەمىسە. يېڭىدىن سىز. قىلالمىغان تۇيۇپ تۇرسۇن. بەلكىم سىز ياخشى قىلىپ كەتسىڭىز، ئۇلار ئىنساپ بولسا، ئۇلار سىزگە ئەگىشىشى مۇمكىن. سىزگە. مەسىلەن، بولاۋاتقان خىزمەتتىن ئارتۇقراق بىر پىلاننى ئوتتۇرىغا قويۇپ، قەتئىي كۈچ چىقىرىپ تۇرۇپ، قىلىپ ماڭىدىغان ئىرادە، بۇنداق بىر سەمىمىيەت تېخى كەمچىل. بولاۋاتقان خىزمەتلەرگە پىكىر بېرىپ، ئىسلاھ قىلىش روھى تېخى كەمچىل. ئىش قىلىۋاتقانلارنىڭ ئىچىدىمۇ ئىسلاھ قىلىش شەكلىدە پىكىر، تەكلىپ، تەنقىدنى بېرىسەم، قىيناپ قالىدىغان ئەھۋاللار بار. بۇنىڭ ئىچىدىمۇ سىرتتىن ياراملىق سەپداشلارنى سېپىگە قوشاپ ئىنتىلىش جەھەتتىن بۇ روھ يېتەرلىك ئەمەس. تامامەن يوق دېمەيمەن، ئەمما يېتەرلىك ئەمەس. خوش. نېمىدىن قىزغىنىمىز يا؟ مۇشۇلارنىڭ سەۋەبى سىلىچە شۇ جاھىللىقمۇ، بىر-بىرىنى كۆرەلمەسلىكمۇ، ئېتىراپ قىلماسلىقمۇ بىر-بىرىنى؟ ئاساسەن، بىر ئېغىز كەلىمە بىلەن خۇلاسىلىساق، سەمىمىيەت، ئىخلاسنىڭ يېتەرلىك بولماسلىقى. سەمىمىيەت، ئىخلاس. ئاشۇ خىزمەتتىن تامامەن مۇخلىس بولغاندىن كېيىن، ئىش تامامەن تۈزۈلەتتى. سەمىمىيەتتىن، ئىخلاستىن كېيىن يېتەرلىك بولماسلىق. بىز ھەر بىر شەخس، سىز يۇقىرى سورىغاندەك، مۇشۇ دەۋردە ياشاۋاتقان مەيلى دىنىي ئۆلىمالار بولسۇن، مەيلى پەننىي زىيالىيلار بولسۇن، مەيلى يۇرت مۆتىبەرلىرى، ئاشۇ ئەينى ۋاقىتتىكىنىڭ ساۋۇت ھاجى داموللاملىرى، خوجانىياز ھاجىملىرى، باشقا مۇسا باي، باشقا ئوخشاش ئادەملىرى. شۇنى قىلغانغا ئوخشاش، بەلكىم ئۇلارنىڭ ئىشىدىن ئۆرنەك ئاپ تۇرۇپ، ئۇلار خاتا كەتكەن يېرىنى تۈزىتىپ، بوشراق قىلىپ قالغان يېرىنى مۇكەممەل قىلىش لازىم. ئەمما ئەمەلىيەتتىچۇ؟ شۇنى قىلغانغا چۈشلۈك، يا ئاشۇنى قىلغان ئىشنىڭ يېرىمىغا چاغلىق ھېچنېمە قىلىپ بولالماقلىق. بىر قانچە ساھەدە ھەممەيلەن مەلۇم بىر ساھەنى تاللاقلىق، باشقا ساھەدىكىلەرنى تازا ياقتۇرۇپ كەتمەكلىك، شۇ ساھەنىڭ ئىشى تۇغانلىمۇ تەلەپكە لايىق ئىش ئېلىپ مېڭىپ بولالماقلىق تامامەن ئىسلاھاتقا ئېھتىياج بار بىر ئەھۋالدا ئەمدى. مېنىڭ ھېلىقى جىق كۆڭلۈمنى پەرىشان قىلغان نەرسە، باشقا ساھەلەرنى قويۇپ تۇرايلى. بۇ ئىسلامدىن ئۇزاق، تەقۋاسىز، يا بۇ شەھەر ھايات تاللىغان ئادەملەر شەھەردە ياشاپ، مۇشۇ مائارىپ، بۇ باشقا خىزمەتلەر بىلەن، سىياسىي خىزمەت بىلەن يۈرۈپ، باشقا ئىشنى قىلمايدۇ، شۇڭا بۇ ئادەملەر مۇنداق يېتەرسىزلىك ئەھۋال كۆرۈلدى دەپ قالسا، خەير، مەيلى، ئۇمۇ بىر نەۋئى. مېنىڭ ھەيران قالغان ئىشىم، بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىچىدىن پەقەت مۇشۇ ئاللانىڭ دىنى، ئۆز خەلقى، ئۆزىنىڭ مەزلۇم قېرىنداشلىرىنىڭ زۇلمىدىن قۇتۇلۇش ئۈچۈن ئۆزىنىڭ قولىدا بار مال-مۈلكى، جېنى ھەممىدىن كەچتىم دەپ چىقىپ، ھايات-ماماتقا ئەڭ كەسكىن ھۆكۈم چىقىرىلىۋاتقان شۇنداق ئورۇندا تۇرۇۋاتقان قېرىنداشلار بارچۇ. مۇشۇ قېرىنداشلارنىڭ ئىچىدىنمۇ ھەممەيلەننى ئاللا ئىسلاھ قىلسۇن-دە. بۇنى مىسال قىلىشىمدىن سەۋەب جاندىن كەچكۈلۈك. جاندىن كەچكەن. ئاللا رىزالىقى ئۈچۈن، ھەقىقەت ئۈچۈن جاندىن كەچكەن قېرىنداشلار. ئاغزىدا جاندىن كېچىلىك، ئەمما ئەمەلىيەتتە كىچىككىنە كاللا كىرىۋالغان شەخسىي پىكىر باشقا نەرسىدىن كېچەلمىگلىكتە. كېچەلمىگەچكە بىر ئورۇندا تۇرۇۋالغان ۋىجدانىي قېرىندىشىمىز ئىككى ئورۇنغا، ئىككى گۇرۇپپا يا ئۈچ گۇرۇپپىغا بۆلۈنەيلىك ئەمدى. مۇشۇ رەسمىي ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ جاندىن كەچكەن مىڭلىغان، بەلكىم ئون مىڭلىغان قېرىنداشلار بار. ھازىر خەۋەرلەرنى ئاڭلاۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. مۇشۇ جاندىن كەچكەن قېرىنداشلار، جاندىن كەچكەن بىر نەچچە بۆلەككە بۆلۈنۈپ كېتەيلىك ئەمدى. ئەمدى بىر نەچچە بۆلەككە بۆلۈنۈپ توختىماي، ئادەمنى ئېچىندۇرىدىغان يېرى، بىر-بىرىدىن قىيناپ، بىر-بىرىنىڭ ئۈستىدىن شىكايەت قىلىپ تىللايدىغان، ھەتتا پۇرسەت تاپسا، ئىمكان تاپالىسا، بىر-بىرىگە قورال تەڭلەيدىغان مانداق خىرىسقىچە بېرىپ يېتىگلىك. ھەيران قالىمەن-دە. بۇ ئاللا رىزالىقى ئۈچۈن جاندىن كەچتىم دېگەننىڭ نېمىسى؟ جاندىن كەچتىم دېگەن. ئوخشاش جاندىن كەچكەن بولغاندىكىن، ئوخشاش تەقدىرداش بولغاندىكىن، ئوخشاش ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلماقچى بولغاندىكىن، بىزنى نېمىشقا، نېمە بۆلۈۋەتتى بىر نەچچە گۇرۇپپىغا؟ سەۋەب نېمە؟ جاندىن كېچىگلىك. ئەمما مەن ئۇنىڭ جاندىن كەچكەنلىكى شەك قىلمايمەن، شۈبھە قىلمايمەن. ئەسلى بۇ ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى كۆرسەتكەن يولدا كېتىۋېتىپ، جاندىن كېچەلىگەن بولساق، ھەممە ئىش ئاپتوماتىك تۈزۈلەتتى. جاندىن كېچىگلىك، جاندىن كېچىپ كېتىپ بېرىپ، ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى كۆرسەتكەن تەلىماتىمۇ كېچىگلىك ئەمدى. شۇ تەلىماتمۇ ئۆزىمىزنىڭ تەسەۋۋۇر، نەپسىي خاھىش توغرا كەلسە تۇتۇپ، توغرا كەلمىگىنى قاراپ قويۇپ مېڭىقلىقتا. ھەر خىل باھانىنى ئويدۇرۇپ چىقىرىپ. مەسىلە بۇ. بۇ ئاللانىڭ دىنى، شۇ دىنغا ئېتىقاد قىلغان ئىنسانلارنى بىر نۇقتىغا توپلايدۇ، بىرلەشتۈرىدۇ. بۇ دىننىڭ خاراكتېرى بىرلەشتۈرۈش، بۆلۈۋېتىش ئەمەس. مۇشۇ دىنغا ئېتىقاد قىلىپ كېتىپتۇ، بۆلۈنۈپ كەتكەن بولسا، بىز مەسىلىنى ما دىندىن كۆرمەيمىز، ئاش ئادەملەردىن كۆرىمىز-دە، شۇ دىننى خاتا چۈشىنىۋالغاندا. دىننىڭ بەزەن قىسمىسىغا ئەمەل قىلىپ، بەسكە ئەمەل قىلماقلىق. مەسىلە بۇ. شۇ ساھەدىكى قېرىنداشلار باشقىلار، باشقا ئالىم ئۆلىمالار، باشقىنىڭ كايىپ، قاقشاللىق، دەردمەن باشقىلاردىن. بۇنى دىننىڭ بەزىسىگە ئەمەل قىلىپ، بەزىسىگە ئەمەل قىلمايدۇ دەپ. سىز ھەممىگە ئەمەل قىلسىڭىز، سىزنى نېمە ئايرىۋەتتى؟ سىزنى بىر ئارىغا كەلتۈرمىگەن ئامىل نېمە؟ مەسىلە بۇ. جاندىن كېچىكلىك، بىر ئېغىز گەپ بىلەن خۇلاسە، كاللىسى كىرىۋالغان شەخسىي چۈشەنچىدىن كېچەلمەكلىك. پەقەت مەسىلە بۇ. پۈتۈن ھەققانىيەت مەندە، ھەممىنى مەن بىلىپ كەتتىم دەيلىكتە. ياق، مەن ئاللا بىلدۈرگەننى بىلدىم. بەلكى مېنىڭ خاتا كەتكەن تەرەپلىرىم، مەن خاتا ئۈستىدە دەۋاتقاننىڭ توغرا تەرىپىمۇ باردۇ دېگەن ئىددىئاغا كېلەلمەكلىك. ھەممە ئادەم مەن دېگەن يەرگە كېلىشى لازىم دەيلىك. قايسى گۇرۇپپىدا بولسام، ھەممەيلەن مۇشۇ گۇرۇپپىغا كېلىش، ھەممىسى، باشقىسىنىڭ ھەممىسى خاتا، ئازغۇن دەيلىك ئەمدى. سېنىڭ قېشىڭغا كەلمىگەن ئادەم ئازغۇنمۇ؟ سېنىڭ قېشىڭغا كەلمىگەن ئادەم. ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ كۆرسەتمىسىدە ماڭمىغان ئادەم ئازغۇن. خوش. ئۇ سېنىڭ قېشىڭغا كېلىشكە مۇكەللەپ ئەمەسكەن. سىز كىتابۇللا، سۈننەت رەسۇلغا ئۇيغۇن ئىش قىلغان بولسىڭىز، ئاينى ياشىغان بولسىڭىز، سىز بىلەن بىللە ئىش قىلىش ئارقىلىق ئاللا ۋە ئاللانىڭ دىنىغا، مەزلۇم مۇسۇلمانلارغا ياردەم كۆزى يەتسەم، كۆڭلى ئەمىن بولسام، ئۆزلۈكىدىن كېلىدۇ. بولماي قاپ قالسا قېشىڭىزدىن كېتىدىكەن. ئەمدى مېنىڭ قېشىمدىن كەتتى دەپ ئۇندىن خاپا بولماي، مەن ئاشۇنى يۆگىتىپ قويدۇم، مەندە قانداق سەۋەب بار؟ مەندە مەلۇم بىر خاتالىق بولۇشى مۇمكىن. خوش. دېيىش لازىم. نېمىشقا؟ مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەخلاقى، ئوتتۇرىغا قويغان تەلىمات ھەققىدە ھەبىشىستانغا ھىجرەت قىلغانلىرىدىن ھەبىشىستاننىڭ شۇ پادىشاھى سوراقلىق. مۇشۇنىڭ سېپىگە قوشۇلغان ئادەمنى چىقىپ كېتىپ بارامدۇ يا چىقمامدۇ دەيلىك. سوئالنىڭ بىرىنى. يا بىر قېتىم مۇشۇنىڭ دەۋىتىنى قوبۇل سەپكە قوشۇلغانلار بۇ سەپتىن پەقەت چىقمايدۇ جاۋاب بېرىلىك. جاۋاب بەرگەندىن كېيىن ئاۋۇ تەجرىبىسى ئادەم بولغاچقا، ھەق پەيغەمبەركەن ئۇ دەيلىك. ھەق پەيغەمبەرنىڭ، ھەق پەيغەمبەر، ھەق پەيغەمبەرنىڭ يولىدا ماڭغان ئادەمنىڭ سېپىگە قوشۇلغانلار سەپتىن ئايرىلماي دېمەكچى. خوش. باشقىلار بىزنىڭ سېپىمىزدىن ئايرىلىپ كەتكەن بولسا، مەسىلەن، بىز، باشقىلار ئۆزى تەكشۈرگەندەك، بىزمۇ ئۆزىمىز تەكشۈرۈشىمىز لازىم. بىز، مەن ئوخشاش مۇئامىلە، ئوخشاش پىكىر، ئوخشاش ئاڭدا تۇرۇۋېرىمەن، ئەمما باشقىلار ئۆزى تەكشۈرسۇن دەپ، ئۇ چىقىپ كەتكەنلىكى ھەر خىل ھۆكۈمنى قىلىپ، قاقشاش يۈرۈشنىڭ ئۆزى، بۇ بىمەنىلىك، ئۇچىغا چىققان بىر ئەخمەقلىق ئەمدى. خوش. ھەر بىر ئىنسان ئۆزى كۆڭلى قانائەت قىلغان، ئۆزى ئۆگەنگەن دىننىڭ كۆرسەتمىسى بويىچە توغرا دەپ بىلگەن يولى بويىچە ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىشى، ئاللاغا ئىبادەت قىلىشى، ئۆزىنىڭ مۇسۇلمان قېرىندىشى مەنپەئەت قىلىش ئۈچۈن خىزمەت قىلىش مەجبۇرىيىتى بار. ئەمما ئۇلارنىڭكى ئەمەت، سەمەت، مەمەتنىڭ يېنىغا كېلىپ، ئۇنىڭدىن تەلىمات ئېلىپ خىزمەت قىلىش مەسئۇلىيىتى يوقكەن. ئۇنىڭ مۇكەللەپ ئەمەس ئۇ. شۇنىڭغا ئىشەنچ قىلسا، شۇنىڭ كۆڭلى ئەمىن بولسا، سېپىگە قوشۇلسۇن. ياخشى. ئۇنداق بولماي قېلىپ قالسا، ئۆزىنىڭ تۇتۇپ ماڭغىلى بويىچە خىزمەت قىلىۋېرىدۇ ئەمدى ئۇ. بىز باشقىلارنى ئەيىبلەشتە، ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ كۆرسەتمىسى يولىدىن چەتلىگەن بولسا، سىز ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ يولىدىن چەتلىدىڭىز دەپ تەنقىد قىلالايمىز. شۇنى ئىلمىي پاكىتتا كۆرسىتىپ بېرىشىمىز لازىم. ئەمما ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ يولىدىن چەتلىدىڭىز دەپ تەنقىد قىلماي، مېنىڭ قېشىمغا كەلمەي قالدىڭىز يا مېنىڭ قېشىمدىن كەتتىڭىز دەپ تەنقىد قىلىش بىزنىڭ ھەققىمىز ئەمەسكەن. ھېچ كىشىنىڭ ھەققى ئەمەس بۇ. ھېچ كىشىنىڭكى. ھېچ كىشىنىڭ ھەققى ئەمەس. بۇ ئىسلام دىنى پۈتۈن ئىنسانلارنى بىر-بىرىگە قۇللۇق قىلىشتىن تامامەن قۇتقۇزۇپ، بىر ئاللاغا قۇلچىلىق قىلىشقا چاقىرىۋاتقان دىن. مەن ئەگەر يا باشقا بىر گۇرۇپپىنىڭ گۇرۇپپا باشلىقى، ھەممىسى مېنىڭ بۇيرۇقۇم بويىچە ماڭسا، مېنىڭ گېپىمگە كېلىسەن، مۇشۇ تۇرىسەن دېسەم، مەن ئاشۇنى ئۆزۈمگە قۇل قىلىشقا ئۇرۇنغان بولىمەن. بۇ مېنىڭ ھەققىم، ھەددىم ئەمەس. ئاللاغا قۇل بولسۇن، ئاللانىڭ قۇلى. سىزنىڭ قۇلىڭىز ئەمەسكى. سىز ئۇنىڭ ھېچ نەرسە ئەمەسسىز. ناھايىتىكى، پەيغەمبەرنىڭ يولىدا مېڭىپ كېتىپ بېرىپ، پەيغەمبەردە بار ئەخلاقنى ئۆزىڭىزگە مۇجەسسەملەشتۈرۈپ، شۇ بويىچە تەسىرلەندۈرسىڭىز، سىزنىڭ سېپىڭىزگە قوشۇلۇپ، سىز بىلەن بىللە خىزمەت قىلىپ قالسا ناھايىتى ياخشى. ئەمما قوشۇلماي قاپ قالسام، نېمىش كەل، مەن بۇيرۇغاننى قىل، مېنىڭ قېشىمدا دېيەلمەيسىزكەن دېسىڭىز، ماڭا قۇل بول دېگەن بولدى ئۇقۇمى. ئىسلام دىنى بۇ. بۇ مەسىلىگە گەپ بىراز ئۇزاپ كەتتى، ئەمما ھەر بىر شەخس ئۆزىنىڭ ئۈستىدىكى ئىسلامىي ۋە ئىنسانىي مەجبۇرىيىتىنى ئادا قىلىۋاتامدۇ، ئادا قىلمايۋاتامدۇ؟ ئادا قىلمايۋاتقان بولسا، مۇشۇ بۇ دۇنيادىن كەتسە، قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىغا بارغان نېمە دەپ ھېساب بېرىدۇ؟ بۇنىڭدىن كېيىنكى ئەۋلادلارنىڭ ئالدىغا كەلگەن نېمە دەپ ھېساب بېرىدۇ؟ تارىخ ئالدىدا نېمە دەپ جاۋاب بېرىدۇ؟ بۇ ھەقتە بىر ئىزدىنىپ كۆرۈشى لازىم. بىز بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭ تارىخىي مەجبۇرىيىتىنى ئادا قىلىشىمىز لازىم. تارىخىي مەجبۇرىيەتنى. ئاللا رازى بولسۇن، ناھايىتى گۈزەل جاۋاب بەردى. ئەمدى بۈگۈنكى دۇنيادا مۇشۇنداق پىكىرلەر بار ھازىر، مەسىلەن، قېرىنداشلار ئوتتۇرىسىدا. بۈگۈن دۇنيادا مۇسۇلمانلار مەلۇم بىر تېررىتورىيەنى ئۆز ئىچىگە ئالغان رايوندىكى مۇسۇلمانلارنى ئازاد قىلىش ۋە ئۇ يەردىكى بۈگۈنكى جۇمھۇرىيەت تۈزۈلمىسىدە ۋە ئاشۇ جايدا بۈگۈنكى جۇمھۇرىيەت تۈزۈلمىسىدە مىللىي دۆلەت قۇرۇش ئۈچۈن ئۇرۇش قىلىش توغرا ئەمەس، بەلكى مۇسۇلمانلار ھەرقانداق ئىرق، مىللەت ئايرىماستىن، ئاللاھنىڭ قانۇنلىرى يۈرگۈزۈلىدىغان پۈتۈن مۇسۇلمان مىللەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان ئىسلام خەلىپىلىكىنى قۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىش كېرەك، دېگەن بۇ قاراشلار ھەققىدە نېمە دەيلى؟ بۇ قېرىنداشلار بۈگۈن قانداق چۈشىنىش كېرەك؟ بولمىسا ئافغانلار بار، تالىبانلار بار، ئىراق شام ئىسلام دۆلىتى. ھەممىسى ئۆزىنىڭ دۆلىتىدە ئۇرۇش قىلسا، مىللەت چۈشۈپ قالماي. پۈتۈن مۇسۇلمانلار ھەرىكەتكە ئۆتۈپ، سەپەرۋەرلىك قىلىپ، ئاللانىڭ دىنىنى ئۈستۈنلۈككە ئىگە قىلالايدىغان، پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئىززەت ھۆرمىتىنى قوغداپ، پۈتۈن مۇسۇلمانلارغا، پۈتۈن خەلققە، پۈتۈن ئىنسانىيەتكە بەخت، خاتىرجەملىك ئېلىپ كېلىدىغان مانداق بىر سىياسىي ۋەزىيەتنى، مانداق بىر دۆلەت سىستېمىنى قۇرۇپ چىقىش لازىم. يا مۇشۇ شەكىلدىكى بىر خىلاپەتنى بەرپا قىلىشىمىز لازىم. ھەر بىر ئىنساننىڭكى گەدىنىدىكى مەجبۇرىيەت بۇ، دەپ ئويلىسام، بۇ توغرا. خوش. ئەمدى ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئاللانىڭ دىنى تولۇق ئىجرا قىلىدىغان، شۇ تېررىتورىيەدە ياشاۋاتقان ئىنسانلار تامامەن بىر ئىلاھىي ئادالەتنىڭ ئىچىدە ياشاپ، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىدىغان مانداق بىر مۇھىتنى بەرپا قىلىش ئۈچۈن، ئەگەر شۇنداق مۇھىت بولسا، ئۇنى قوغداش ئۈچۈن خىزمەت قىلىش، بۇنىڭ گەدىنىدىكى پەرز بولغان ئىبادەتنىڭ بىرى. خوش. ئەمدى بۇ قانداق شەكىللىنىدۇ؟ بۇنىڭغا قاراش لازىم. بۇنىڭ كەلگەندە، تا سەلەپنىڭ دەۋرىدىن تارتىپ، ھەر دەۋردە ئۆتكەن ئىسلاھاتچى ئۆلىمالار، مۇھەققىق ئۆلىمالار ناھايىتى ياخشى ئىزاھلىغانلىق. شۇ ئۆلىمالارنىڭ قاتارىدا ئەڭ كېيىنكى دەۋردە، مەسىلەن، ھىجرىينىڭكى 7-ئەسىر، مىلادىي 13-ئەسىردە ياشىغان ئالىمىمىز شەيخۇل ئىسلام ئىبنى تەيمىيە مۇشۇ مەسىلە ھەققىدە ئەڭ ياخشى تەتقىقات ئېلىپ بارغان ئالىمنىڭ بىرسى. مۇشۇ ئالىمنىڭكى ئىزاھاتىدا ھەر بىر رايوننىڭ خەلقى، خۇسۇسەن باشقىلارنىڭ تاجاۋۇزىغا ئۇچرىغان، ھەر بىر رايوندا ياشاۋاتقان خەلقنىڭكى گەدىنىگە پەرز، ئاللا تەرەپتىن پەرز قىلىنغان پەرز، شۇ رايوننى شۇ تاجاۋۇزچىدىن قۇتقۇزۇپ، شۇ رايوندا ئاللانىڭ دىنى ئىجرا قىلىنىدىغان، شۇ رايوندىكى خەلق ھەقىقىي ئادالەتكە، بەختكە ئېرىشىدىغان بىر سىستېمىنى تۇرغۇزۇش ئۈچۈن جىھاد قىلىش، خىزمەت قىلىش پەرزى ئەين دەپ ئىزاھلايدۇ. بىز ياشاۋاتقان ما دەۋردە ھازىر ئىسلام دۇنياسى قىسمەن دۆلەت ھېسابقا ئالمىغاندا، تامامەن يا ئوچۇق ئاشكارا، يا پەردە ئارقىسىدا باشقىلارنىڭكى تاجاۋۇزغا ئۇچرالىق، مۇستەملىكىسىگە ئايلىنىپ قالالىق. خوش. ئەمدى بۇ بىر سىياسىي ئۇزۇن ماۋزۇ، بۇنىڭ تەپسىلىگە كىرمەيمىز. ئاڭ قالغىنى قېرىنداش ئۆزى كۆزىتىپ بىلىۋالسا بولىدۇ. ئىسلام دۇنياسى مۇتلەق كۆپ قىسمىسى يا ئوپئوچۇق باشقىلارنىڭ تاجاۋۇزچىنىڭ قولىدا ياكى پەردىلەنگەن ھالەتتە، كىشىلەر قارىماققا ھېس قىلمايدىغان ئاستىرتىن باشقىلارنىڭ ئىدارە قىلىش قولىدا، بۇ شەكىلدە باشقىلارنىڭ تاجاۋۇزىنىڭ ئۈستىدە. بۇنداق بولغاندىكىن، پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ گەدىنىگە پەرز بولغان ئىبادەت، شۇ مۇسۇلمان، ئۆزى ياشاۋاتقان شۇ رايوندا ئاللانىڭ دىنى ئىجرا قىلىنىدىغان، ئاللانىڭ دىنى، مۇسۇلمانلار شۇ رايوندىكى پۈتۈن خەلق ھەقىقىي ئادالەتكە، بەختكە ئېرىشەلەيدىغان بىر ۋەزىيەتنى بارلىققا كەلتۈرۈش ئۈچۈن تىرىشچانلىق قىلىش پەرزى ئەين. خوش. بۇنى شەيخۇلئىسلامنىڭ تەھقىقاتىدا كۆرۈپ باقسا بولىدۇ. پەرزى ئەين. شۇ قاتاردا شەرقىي تۈركىستان خەلقى، ئافغانىستان خەلقى، پەلەستىن خەلقى، سۈرىيە خەلقى، ھەر بىر خەلق ئۆزىگە تاجاۋۇز قىلىپ كىرگەن. شۇ تاجاۋۇزچىنى ئۆزىنىڭ زېمىنىدىن تامامەن قوغلاپ چىقىرىپ، شۇ رايونغا ئاللانىڭ دىنى تولۇق ئىجرا قىلىنىدىغان، شۇ رايوندىكى خەلق تامامەن بەختكە ئېرىشەلەيدىغان بىر دۆلەتنى قۇرۇش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈش گەدىنىدىكى پەرزى ئەين. بۇنى، مەسىلەن، پەلەستىن خەلقى، سۈرىيە خەلقى، شام خەلقى، ئافغانىستان خەلقى، ئىراق خەلقى بۇ ئىشنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ، مەسىلەن. داۋاملاشتۇرۇۋاتىدۇ. بۇلار ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن پەرزنى ئادا قىلىشتىن تىرىشىۋاتىدۇ. شۇ دۆلەتتىكى ئومۇميۈزلۈك خەلق مۇشۇلارنىڭ سېپىگە قوشۇلۇشى، مانا مۇشۇلارغا ھېچ بولمىسا ياردەم بېرىشى شۇلارنىڭ مەجبۇرىيىتى. خوش. شۇنىڭدەك شەرقىي تۈركىستان خەلقىمۇ 60 يىلدىن ئارتۇق پەيتنىڭ زاماننىڭ مابەينىدە خىتاي كوممۇنىست تاجاۋۇزچىلىرىنىڭ تاجاۋۇزىدا ياشاۋاتىدۇ. شەرقىي تۈركىستان خەلقى شۇ شەرقىي تۈركىستاننى تامامەن خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ئازاد قىلىپ، شۇ يەرگە ئۆزى شۇ ئارزۇ قىلغان شۇ دۆلەتنى قۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىشى لازىم. بۇ پەرزى ئەين. خوش. مانا بۇ، مۇشۇ بويىچە خىزمەت بېجىرگەنلىك، مەسىلەن، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ شەرقىي تۈركىستاندا، ئافغانىستان خەلقىنىڭ ئافغانىستاندا، دۇنيانىڭ ھەممە يېرىدە بار بۇ تاجاۋۇزچى، ھەممە يەردىكىلەر شۇ ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن پەرزنى ئادا قىلىش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈشى لازىم. مۇشۇ بويىچە خىزمەت قىلىش، بۇ مىللەتچىلىك، ۋەتەنچىلىك ئەمەس، بۇ خالىس ئىسلامچىلىق، مۇسۇلمانچىلىق. چۈنكى ئاللا تەرەپتىن گەدىنىگە پەرز قىلىنغان، ساڭا ئاللا تەرەپتىن نېمەت قىلىپ بېرىلگەن ئاش زېمىننى تاجاۋۇزچىدىن قۇتقۇزۇش، قوغداش، ئازاد قىلىش سېنىڭ گەدىنىڭدىكى پەرزى ئەين دەپ بېكىتكەندىكەن. خوش. بۇ ئاللانىڭ ما پەرزىنى ئادا قىلغان بولىدۇ. ئاللانىڭ بۇيرۇقىغا ئىجرا، ئەمەل قىلغان ئادەم مىللەتچى، ۋەتەنچى بولمايدۇ، خالىس ئىسلامچى بولىدۇ. خوش. ئەنە بۇنى بەزى ئازغۇن شەخسلەر يا بەلكى تاجاۋۇزچى خىتاينىڭكى سەپسەتىچىلىكىنىڭ تەسىرىگە ئۇچراپ، ئەقلى بۇلغىنىپ كېتىپ، بۇ ئۆز ۋەتىنى، ئۆز خەلقىنىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلىنغان خىزمەتنى مىللەتچىلىك، ۋەتەنچىلىك چۈشىنىپ قالغان بولسا، بۇ شۇ شەخسنىڭ خاتالىقى. بۇنداق چۈشەنچە كەپ قالىدۇ، ناھايىتى ئاز بولۇشى مۇمكىن بۇلار. بۇ ئاللا بەرگەن ئەقىلنى ئىشلىتىشى، قۇرئاندا، «فاسئەلۇ ئەھلەززىكرى ئىن كۇنتۇم لا تەئلەمۇن» دەيدۇ. سەن بىلمىسەڭ، بىلىدىغانلاردىن سورا دەيدۇ. خوش. بىلمىگەن بولسا، بىلىدىغانلاردىن سورىشى لازىم بۇنى. ئەجەبا، ئافغانىستان خەلقى رۇس تاجاۋۇزچىلىرى ۋە باشقا تاجاۋۇزچىلارغا قارىتا ھەرىكەتكە ئۆتسە، جىھاد قىلسا، ئاشۇ ئافغانىستاننى قۇتقۇزۇش ئۈچۈن، بۇ ئافغان مىللەتچىسى، ئافغان ۋەتەنچىسى بولمايدۇ. پەلەستىن خەلقى پەلەستىندە ئۇ مىللەتچى بولمايدۇ. ئەمما شەرقىي تۈركىستان خەلقى شۇ رايوننى ئازاد قىلىپ، مەن ئاشۇ رايونغا، مەن كۆڭلۈم پۈككەن ما دۆلەتنى قۇرىمەن دەپ چىقسام، ئۇ شەرقىي تۈركىستان مىللەتچى، ۋەتەنچى بولۇپ قېلىشى بىر كۈلكىلىك ئىش. مانداقچە ئېيتقاندا، بۇ باشقىلارنىڭكى ئازدۇرۇشىغا ئۇچرىغان توغرا. مەسۇم ئىنسانلار باشقىلار تەرەپتىن ئانى يېتىلگەن، بوزەك قىلىنغان بىر ئەخمەقلاشتۇرۇلغان ئىنسانلار بۇ. خوش. ئەمدى مىللەتچىلىك، ئىرقچىلىق توغرا ئەمەس دېگىنىم، سەن باشقا بىر كىشىنى، مەسىلەن، قارا تەنلىك مۇسۇلماندىن بىرىنى، سەن ئاق تەنلىك بولۇش ئېتىبارى بىلەن، ئاۋۇ دېگەن قارا تەنلىك دەپ كەمسىتسەڭ، چەتكە قاقساڭ بولمايدۇ. ئۇ مۇئمىن مۇسۇلمان قېرىندىشىم دەپ بىلىسەن ئۇنى. خوش. سەن، مەسىلەن، ۋەتەنچىلىك دېگىنىم، سەن ياشاۋاتقان زېمىنغا، ۋەتەنگە باشقا مۇسۇلمان قېرىنداشتىن كەلسە، سەن ئۇنىڭدىن قىزغىنىپ، مەسىلەن، يۇرتۋازلىق ئىدىيىسى بار يا، خوش. بۇنداق قىلىشىڭ بۇ توغرا ئەمەس دېمەكچى. بىز بۇ ئەرەبىي جۈملىدىكى ۋەتەنچىلىك، مىللەتچىلىك دېگەن ئۇقۇمنى ئۇيغۇر تىلىدىكى يۇرتۋازلىق. يۇرتۋازلىق، خوش. بۇنى قەبىلىۋازلىق دېگەن ماندا ئۇقۇم بىلەن چۈشەنسەك بولىدۇ. مانا بۇ ئىسلامدا چەكلەنگىنى بۇ. خوش. بۇ بىر-بىرىنى كەمسىتىشكە دۈشمەنلىك ئاپىرىدىغان بولغاچقا. ئەمما ئۆز خەلقى، ئۆز ۋەتىنىنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىش، مانا بۇ بىر ئىسلامىي مەجبۇرىيەت گەدىنىدىكى. ئەمدى ئىككىنچى بىر مەسىلە. مەسىلەن، بەزى رايون تاجاۋۇزچىلار ئاستىدا مەلۇم بىر ئەمەلىي ھەرىكەتلەرنى باشلىيالماي قاپ قالدى. شۇ رايوندا مەلۇم كىشىلەر ئۆزىگە لازىم بولغان ئىلىم، تېخنىك، باشقا ئىشنى ئۆگىنىش ئۈچۈن باشقا رايونلارغا بېرىپ، شۇ بىلىم بار يەردىن شۇ بىلىمنى ئېلىپ كېلىپ، بارالماي قېلىپ قالغانلىقىغا ئۆگىتىش، شۇنىڭدىن پايدىلىنىپ ھەرىكەت ئېلىپ بېرىش، بۇ تامامەن پەيغەمبىرىمىز كۆرسەتكەن، پەيغەمبىرىمىز ئۆگەتكەن يوللارنىڭ بىرى. خوش. يوللارنىڭ بىرى. بۇنى بۇ شەكىلدە چۈشىنىش لازىم. ئەمما ھەر بىر مۆمىن مۇسۇلمان شۇنى بىلىشى لازىمكى، خۇسۇسەن تاجاۋۇز قىلىنغان رايوندا ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭكى، ساڭا ئاللا تەرەپتىن بېرىلگەن نېمەت ھېسابلانغان ۋەتەن، شۇ خەلقىڭنى قۇتقۇزۇپ، سەن گېپىنى قىلىۋاتقان دۆلەتنى شۇ يەرگە قۇرۇش سېنىڭ گەدىنىڭدىكى پەرزى ئەين. خوش. باشقا رايونغا ياردەم بېرىش پەرزى كۇپايە ساڭا. مەسىلە بۇ. سەن ئۆزۈڭنىڭ ئىشىڭدىن ئوشۇنساڭ، بېرىپ ياردەم بەرسەڭ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئېھتىياجى بولۇپ قالسا. ئەمما باشقا رايوندا نەچچە مىليون ئادەم ياشايدىغان تۇرۇپ، ئىش قاتنىشىق بىر نەچچە دانە ئۆزىنىڭ رايونىدا بار ئۇخلايدۇ. سېنىڭ ئا رايوندا قىلىۋاتقان ئىشىڭنى قويۇپ قويۇپ، مەن ئاياغ كىرىپ ئۆلسەم بولاتتى دېيىشنىڭ ئۆزى، مانا بۇ ئىسلامنى توغرا چۈشەنگەنلىك ئەمەس-دە ئەمدى بۇ. توغرا. ئۇنداق بولۇش ئۈچۈن سىزنىڭ رايونىڭىزدا ئىسلامىيەت تولۇق ئىجرا بولغان بولسا، ما رايوندا بىز خاتىرجەم بولغاندىكىن، ئا رايوندىكى قېرىنداشلارنىڭ ئېھتىياجى چۈشۈپتۇ، ئۇ يەرگە بارايلى. بۇ بىر نەۋئى ياخشى بىر ياخشى ئەھۋال، ياردەملىشىش. خوش. بۇ خىلاپەتنى تىكلەشتە ھەر قايسى رايوندىكى مۇسۇلمانلار مۇشۇ شەكىلدە ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىك ئۆتىدۇ. ھەممە رايون ئۆزىنى ئاينداق قۇتقۇزىدۇ. تەدرىجىي ئۆزئارا مۇناسىۋەت ئورنىتىش ئارقىلىق، ئىسلامىي دۆلەتنىڭ دائىرىسى كېڭەيتىپ، دۆلەت قۇرسا بولاۋېرىدۇ. بۇنىڭ ئىسمىنى خىلاپەت دەمدۇ، ئىمارەت دەمدۇ، باشقا نەرسە دەپ ئاتامدۇ، ئۇنى شۇ رايوندىكى خەلق كېلىشىپ ئاتىۋالسا بولىدۇ. ئۇ بۇنداق شەكىللىنىۋاتقان نەرسە. ئەمما ئىسلام دىنىدا پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى مەلۇم بىر رايونغا توپلىشىپ، ئۇ رايوندىكى خەلق 20 مىليون خەلق بولسا، بىرەر ماڭا خىزمەت قىلىپ، ئاڭ قالغان 19 مىليون 999 مىڭ ئۇخلىسۇن. ئاڭ قالغان دۇنيانىڭ باشقا مۇسۇلمانلار، ھىندونېزىيەلىك ھىندونېزىيەنى، مالايسىيا خەلقى مالايزىيەنى، يەنە باشقا رايون ياشاۋاتقان شۇ يەرنى قويۇپ قاپ، ئايا كېلىپ خىزمەت قىلسۇن، ئا رايوندىكى خەلق ئەھلى كۇپۇر تەرەپتىن تاجاۋۇز قىلىنىپ، دەرسى ئۆلۈپ تۈگەپ كەتسۇن. بۇلار مۇ يەردە چۆگىلەپ يۈرسۇن دەيدىغان مۇنداق بىر دىن يوق-دە. ما بىز ئۆگەنگەن ئاللانىڭ ھۇزۇرىدىن پەيغەمبەر ئېلىپ كەلگەن دىندا مۇنداق بىر تەلىمات يوق ئەمدى. خوش. ئەڭ ئەۋۋەل پەرزەيننى ئادا قىلىسىز. پەرزەيندىن ئوشۇنغاندا پەرز كۇپايىنى قىلىسىز. پەرز كۇپايىنى. بۇ، مۇشۇ مەسىلىدە مەزمۇن ھەققىدە كەلگەن ئايەت ھەدىسنى خۇلاسىلاپ، شەيخۇل ئىسلام ئىبنى تەيمىيە مۇستەملىكە ئۇچرىغان ھەر بىر رايوننىڭكى ئومۇميۈزلۈك خەلقنىڭ گەدىنىگە شۇ مۇستەملىكە تاجاۋۇزچىغا قارشى ھەرىكەت قىلىشنىڭ پەرزى ئەين ئىكەنلىكىنى ناھايىتى ياخشى ئىزاھلىغلىق. مەن بۇنى قايتا ئىزاھلاپ ئولتۇرمايمەن. راست ئاللانىڭ دىنىغا ئىشىنىدىغان مۇئمىن مۇۋەھھىدلەر بولۇپ قاپ قالسام، ئاش ئەسەردىن كۆپ پايدىلىنىۋالسا بولىدۇ. خوش. شۇ يەردىن كۆرسەم، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىپ قالىدۇ. توغرا. ئەمما ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇماي، باشقا يەردە چۆگىلەپ يۈرۈپ، ئۇ چۆگەلگەن يەردە تۈزۈك، ئۈنۈملۈك خىزمەت قىلغانمۇ يوق. خىزمەت قىلما. ئۇ ئىشنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولۇشى تېخى ئېنىق ئەمەس. شۇ ھالدا ئۆزىنىڭ ئىسلامغا، مۇسۇلمانلارغا پايدىلىق قىلغان تىرناقچىلىك ئىش يوق قولدا. ئەمما باشقا ئورۇندا تۇرۇپ، ئىسلامغا، مۇسۇلمانلارغا خىزمەت قىلىۋاتقان، ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن پەرزنى ئادا قىلىۋاتقانلىرى، ئۇ دېگەن مىللەتچى، دېموكراتچى، ۋەتەنچى، ئۇ بۇ دەپ ھاقارەت قىلىشنىڭ ئۆزى، بۇ بىرىنچىدىن غەيۋەت. يوق ئادەمنىڭ يامان گېپىنى قىلىش. غەيۋەت، بۇ ھارام. ئىككىنچىدىن تۆھمەت، بۆھتان. بۇ تېخى ھارام. بۇ باكادىن باكاغا تەكرار ھارام ئىشنى قىلىپ، ئاللاغا ئاسىي بولغاندىن كۆرە ئىزدىنىش لازىم. ئىزدىنىپ، مەن نېمە ئىش قىلدىم؟ ئەسلى مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىم بىلەن مېنىڭ ئۈستۈمگە پەرز بولغان پەرز قاسى؟ مېنىڭ قىلىۋاتقىنىم قاسى؟ ئاڭقاغانلا شۇ. ماڭا ئوخشاش، مۇشۇ ئۆزىنىڭ ۋەزىپىسىنى تونۇپ خىزمەت قىلىشقا ئاتلانغانلار قانچىلىك؟ مەن ئەڭ ئەۋۋەل ئاشۇنى تېپىشىپ، تەرەققىي قىلىپ، ئاشۇنىڭ يېقىن سەۋىيەدىكىنى سەپكە قوشۇپ، بىز بىرلىكتە ئۈستىمىزگە چۈشكەن ما پەرزنى ئادا قىلىپ قالساق دېگەن ما نىيەتتە ھەرىكەت قىلىش لازىم. ئۇنىڭ ئەكسىچە، بىردىن قوپۇپ مۇشۇ شەكىلدە ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن پەرزنى ئادا قىلىشنى يولغا چىقىپ، باشقا شۇ خىل چۈشەنچىگە تېپىشىپ بىر گۇرۇپپا بولاپ، ما خىزمەتنى قىلىمىز دەپ كېتىۋاتقان بولسا، ئەمما بۇ خىيالىدىن يوق تۇرۇپ، بۇ مېنىڭ قېشىمغا كەلمىگەندىكىن، مېنىڭ گۇرۇپپامدا تۇرمىغاندىكىن، مېنىڭ ھوقۇقۇمغا بويسۇنمىغاندىكىن دەپلا چىقىپ، ئۇ دېگەن ئازغۇن، ئۇ دېگەن پالانچى، پۇسلانچى دېيىشنىڭ ئۆزى پاكا تۇرغان خەققە قىلىنغان تۆھمەت، ھاقارەت ئەمدى بۇ. ھارام ئىش. بۇ جىھاد پەرز بولغان مۇھىم شەرەپلىك ئىبادەت. مۇشۇ ئىبادەتنىڭ قوبۇل بولۇشى بىر ھارامدىن ساقلىنىش لازىم. ئىككىنچىدىن، ئەڭ ئەۋۋەل ئىمان، ئىسلامنى بىز ئۆزىمىزدە مۇداپىئە قىلىش لازىم. بەزى ۋاقىت ئۆزىمىز تۇيماي ئىماندىن مەھرۇم قالىدىغان ئىشلار بار. مۇشۇ مەسىلە ھەققىدە گەپنى بىر ئېغىز كەلىمە خۇلاسىلەۋېتىمىز. پەيغەمبىرىمىزنىڭكى ئەڭ سەھىھ ھەدىسى شۇ. بۇخارىي، مۇسلىمنىڭ تەلىم بېرىشىچە، ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان ئىككىنچى بىر مۇئمىن مۇسۇلماننى مۇناپىق يا كاپىر دەپ قالسا، دېيىلگەن ئادەم ئاينداق بولماي قاپ قالسا، دېگۈچى ئاينداق بولىدۇ دەيلىك. توغرا. بۇنىڭ مەنىسى، سەن راست مۇئمىن مۇسۇلمان بولاۋالساڭ، باشقا مۇئمىن مۇسۇلمانلارنى مۇناپىق، كاپىر دېگەن گەپنى دېمە. ئەگەر سەن دېگەن ئادەم ئاللانىڭ ئىلمىدا، سەن بىلمەيسەن ئۇنى، ھە؟ ئاللا ياخشى بىلىدۇ. ئاللانىڭ ئىلمىدا مۇناپىق، كاپىر بولماي قالسا، سەن كاپىر، مۇناپىق بولىسەن دېگەن بولىدۇ ھەدىسنىڭ مەنىسى. توغرا. بىز باكا تۇرغۇچىدەك، بىزگە ئوخشىمايدىغان پىكىر، ئوخشىمايدىغان چۈشەنچىدىكى ئادەمنى، گەرچە ئۆزى مۇئمىن مۇسۇلمان بولغان بولسىمۇ، خوش. ئۆزىنىڭ تاللىغان يولى بويىچە ئىسلامغا خىزمەت قىلىۋاتقان بولسىمۇ، بىزنىڭ، مېنىڭ گۇرۇپپامغا، مېنىڭ قېشىمغا كەلمىگەندىن كېيىن دەپ، ئۇنى ھەر خىل نام بىلەن، ئۇ دېگەن دېموكراتچى، پالانچى، پۇستانچى، ئازغۇن، مۇناپىق، يا گۇمراھ دېگەندەك گەپ دەپ قالسام، ئاللا ساقلىسۇن، پەيغەمبىرىمىزنىڭ بەرگەن ھەدىسىنىڭ تەلىماتى بويىچە ئىماندىن مەھرۇم قالىدۇ ئەمدى. خوش. ئەمدى بۇ بىر مۇئمىن مۇسۇلماننى كاپىر يا مۇناپىق دەپ قالسا، ئۆزى كاپىر، مۇناپىق بولىدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپى. دەپ، مۇشۇنداق باكا تۇرغان ئادەمدىكى ھۆكۈم چىقىرىپ، باھا بېرىمەن دەپ، ئەۋۋەل كاپىر، مۇناپىق بولۇپ بولاپ، ئاندىن كېيىن ئۇرۇش مەيدانىدا ئۆلسەم-دە، ھېچقاچان ئۇ كاپىر، مۇناپىق، ئۇ جەننەتكە شېھىتقۇ بولالمايدۇ، جەننەتكىمۇ كىرمەيدۇ ئەمدى بۇ. ئۇ ئەمەلىيەتتە مەن جەننەتكە دەپ كېتىۋېتىپ، باكا تۇرغۇچە خەقنىڭ ئۈستىدە قارىغا ھۆكۈم چىقىرىپ، ئاللا بەرگەن بۇ ئىماندىن قۇرۇق قېلىپ، ئىمانسىز مۇجاھىد، ئىمانسىز شېھىت بولغاننىڭ ئورنىغا ھەر بىر مۇئمىن مۇسۇلمان، خۇسۇسەن ھەقنى تونۇپ، ئاللا يولىدا خىزمەت قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلىپ، مەلۇم بىر سەپلەر قوشۇش نېسىپ بولغان قېرىنداشلار پەيغەمبىرىمىزنىڭ مۇشۇ ھەدىسىنى ئويلاپ بېقىشى لازىم. ئويلاپ بېقىپ، نېمە ئىش قىلايمەن بۇنى؟ باشقا قانداق ھۆكۈم چىقىرىش ماڭا پەرز بولمىسا ھۆكۈم چىقىرىش. بۇ قۇرئاندا باشقىنى يامان گۇمان قىلمىغىن دەۋاتسا ئاللا. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەن باشقىلارنى ئىمانسىز دېمە، ئۆزۈڭ ئىمانسىز دەۋاتقان تۇرسا. باكاڭمۇ ئىماندىن قۇرۇق قالماي، ماڭىمۇ ئىمان لازىم دېيىش لازىم. ئەمما ئىمان بىلەن ھېسابلاشماي، ماڭا گۇرۇپپا لازىم. ئەمدى ئىدەم بولسا بولىدۇ، قولۇمدا قورال، ئەتراپىمدا ئىدەملەر بولسا مەيلى دەپ، ئىمان بىلەن ھېسابلاشماي، ئىدەم بىلەن ھېسابلىشىپ كېتىۋەرسەم، ئەمدى بۇ ئىسلامىي قوشۇن، مۇجاھىدلار قوشۇنى بولماي، ئىسىمدا مۇجاھىدلار قوشۇنى ئەمەلىيەتتە قاراقچىلار قوشۇنىغا ئايلىنىپ قېلىشى مۇمكىن. ئانداق خەتەرلىك ئەھۋال ئەمدى بۇ. شۇ، مۇشۇ مەسىلە ھەققىدە بىز ھەقنى تونۇغان قېرىنداشلار، ياخشى سەپلەرگە نېسىپ بولغانلار، باشقىلارمۇ بىزگە ئوخشاش ھەقنى تونۇپ مۇشۇ سەپكە كەپ قالسا ئىكەن دەپ تىلەكداش بولۇش، ئۇلارنى چىرايلىق دەۋەت قىلىپ سەپكە قوشۇلۇشقا تىرىشىش، بۇنىڭ ھەققى مەجبۇرىيىتى. ئەمما قارىغا ھۆكۈم قىلىش، باشقىلار بىلەن دۈشمەنلىشىش، سېنىڭ گېپىڭگە كەلمىگەن ئادەمنىڭ ھەققىدە ھەر خىل ھۆكۈمنى چىقىرىش، مانا بۇ تامامەن ئىسلامنىڭ روھىغا خىلاپتا. خوش، توغرا. ئىسلامنىڭ روھى. سەن مەلۇم بىر گۇرۇپپىلىققا بېرىپ، شۇ گۇرۇپپىنىڭ ئىچىدە تۇرۇپ، يەنە باشقا بىر گۇرۇپپىدا تۇرۇۋاتقان يۈزلىگەن، مىڭلىغان قېرىنداشلىرىنى، بۇلار ئازغۇن. ئەگەر بىزنىڭ گۇرۇپپىغا كەلمەي قاپ قالساڭ، بىزنىڭ قولىمىزدىكى قورال ساڭا تېگىپ كېتىپتۇ دەيدىغان كىشىلىك ئاڭ شەكىللىنىدىكەن. بولمىسا باشقا گۇرۇپپىدا تۇرۇۋاتقانلار بۇ نەچچە يىللىق كونا تارىخقا ئىگە سەپداشلىق، قېرىنداش بولۇشى مۇمكىن. ما ئەھۋالدا. بۇ قانداق ئىمان يا بۇ؟ سېنىڭ نېمە ھەققىڭكى، نېمە كارىڭ؟ مەسىلە بۇ. شۇڭا بۇ يەرگە كەلگەندە بىز ھەر قانداق مەسىلىدە، مەيلى ئېتىقادىي مەسىلە بولسۇن، مەيلى كۈندىلىك ھاياتتا ئەمەلىي خىزمەتكە ئالاقىدار مەسىلىلەر بولسۇن، ئاشۇ ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ تەلىماتى نېمە بولسا، شۇنىڭدا توختاش لازىم. بۇ تەلىمات بىزنىڭ نەپسىي خاھىشىمىزگە توغرا كەلسۇن، كەلمىسۇن. بىز پۈتۈن نەپسىي خاھىشنى ئاشۇ ئىلاھىي تەلىماتقا بويسۇندۇرىمىز. ئاندىن كېيىن نىجاتلىق بار بىزگە. ئەگەر بىز دۇچ كەلگەن مەسىلىلەردە ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ تەلىماتىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەي قالساق، بىلىدىغانلاردىن سورايمىز. بىلىدىغانلاردىن سوراپ ئۆگەنگەنگە قەدەر ئۇنى ھۆكۈم قىلماي تۇرىمىز، بىر تەرەپ قىلمايمىز. توغرا. ھازىر دۇنيا مۇسۇلمانلىرى ئۆزئارا بىر-بىرىنى ئىسلاھ قىلىش، شۇ ئارقىلىق بىرلىك سەپ شەكىللەندۈرۈش، مۇشۇ ئارقىلىق ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن پەرزنى ئادا قىلىش مەجبۇرىيىتىدە. بۇنداق بولغاندىكىن، ئۆزئارا بىر-بىرىنى ئىسلاھ قىلىدىغان بۇ خىل ساھەدىكى دەۋەت، تەشۋىقات خىزمەتلەرنى قىلىش لازىم. ئەمما بىر-بىرىگە كاللىغا كىرىۋالغان خاتا چۈشەنچە بويىچە قارا ھۆكۈم قىلىدىغان، بىر-بىرىنى يامان كۆرىدىغان، نەپرەتلىنىدىغان بۇ ئىش تامامەن توغرا ئەمەسكەن. بىز بەزى پىكىردە بىزگە ئوخشىماسلىقى مۇمكىن. بىز توغرا ئەمەس دېگەن ئورۇن، توغرا ئەمەس دېگەن گۇرۇپپىغا قوشلاپ قېلىشى مۇمكىن. ئۇنىڭلىق بىلەن ئۇ ئىماندىن چىقىپ كەتمەيدۇ شۇ. خوش. ھېچ بولمىغاندا، ئاللانىڭ رىزالىقىغا يېتىش، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىش دېگەن غايىدە ئورتاقلىقىمىز بار. خەير، مەيلى بوپتۇ. ما بۇرادەر باشقا ئۇزاق كېتىشنى تاللاپتۇ. ماۋۇلار كونا سەپنى تاللاپتۇ. بۇنى يېڭى سەپنى، خەير بوپتۇ، مەيلى، ھەممەيلەن ئوخشاش قېرىندىشىمىزغۇ دەپ بىر-بىرىنى قەدىرلەيدىغان، بىر-بىرىگە ھۆرمەت قىلىدىغان مانداق بىر روھنى. ئان ساقلانغان مەسىلىلەر خاتالىق بولسا، سەمىمىيەت بىلەن بىر-بىرىنى ئىسلاھ قىلىدىغان مانداق يولنى تۇتۇش لازىم. توغرا. ئان باشقا ساھەلەردە خىزمەت قىلىۋاتقانلار بولسىمۇ، بىز تۇرغان ما ئورۇنغا كەلمىگەندىكىن ئىمان ئىسلامنىڭ سىرتىدا قېلىپ قالدى ئەمەس. ئىمان ئىسلامنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى كۆرسىتىۋېتىلىك. توغرا. پالانى ئورۇنغا بېرىش، پالانى گۇرۇپپىغا قېتىلىش ئىمان ئىسلامنىڭ شەرتى ئەمەس. ئۇ ئەمەلنىڭ قاتارىدىن. خوش. ئەڭ ياخشى ئىشنىڭ قاتارىدىن دېيىشكە بولىدۇ. ئەمما شۇ پالانى ئورۇن، پالانى گۇرۇپپىدا تۇرماي قاپ قالسا، ئىماندىن مەھرۇم قالىدۇ، سەن ئۇنى دۈشمەن تۇتقىن دەيدىغان بىر پىرىنسىپ يوق. خوش. مەسىلە بۇ. شۇ بۇنىڭغا كەلگەندە بىز ھەر بىر قېرىندىشىمىز ئەڭ ئەۋۋەل بىز بىلەن مۇشۇ ئاللانىڭكى رىزالىقى ئۈچۈن جان پىدا قىلىشتىن غايىدە ئوخشاش بولىدىكەن. مۇشۇ تەرەپتە بولسۇن، بىرلىك بولغاندىكىن، بۇنى قەدىرلەش، ھۆرمەت قىلىش لازىم. تۇرغان ئورۇننىڭ ئوخشىماسلىقى، تۇرغان گۇرۇپپىلارنىڭ پەرقلىق بولۇشى مەيلى. ئۇنى تەگمەسلىك كېرەك. ئۇنى باھانە قىلىپ بىر-بىرىمىزدىن نەپرەت بىلەن مۇئامىلە قىلىدىغان، بىر-بىرىنى غەيۋىتى قىلىدىغان، يامان كۆرۈپ قىلماسلىق لازىم. بۇ ئىسلامغا خىلاپ بۇ. ئىككىنچىدىن، ئۆزى مۇئمىن مۇسۇلمان، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىۋاتقان، سەن تاللىغان ما يول، ما ساھەدە ئەمەس، باشقا ساھەدە. ئۇنىڭ مەلۇم چۈشەنچىسى بار. خوش. بۇلار بىلەنمۇ، گەرچە ما قېرىنداشى تېخىمۇ ئەۋزەل، ما يولدا تۇرغان بولسا بولاتتى، بۇ يەردە تۇرماي قاپقا خەير بوپتۇ. باشقا يولدا بولسىمۇ، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىۋاتىدۇ، بۇ مېنىڭ مۇسۇلمان قېرىندىشىم، دەپ ئۇلارغىمۇ ئىسلامىي قېرىنداشلىق ھۆرمىتىنى قىلىش لازىم. ئۇنىڭ دۈشمەنلىك بىلەن مۇئامىلە قىلىش، قىيداش، بۇ شەرئەن ۋە ئەقلەن توغرا ئەمەس. ئۈچىنچىدىن، پۈتۈن ئومۇمىي مۇسۇلمانلار لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەيدىغان، قۇرئاننىڭ ئاللانىڭ كالامى ئىكەنلىكىگە، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئاللانىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىگە، ئاللانىڭ بار بىرلىكى، مانا ئىمان كەلتۈرۈپ، مۇئمىن مۆمىننىڭ يەتتە دانە نېمىگە ئىشىنىدىغان، بەش ئىسلامنى بەجا كەلتۈرىدىغان، ئەمما بەزى بىر گۇناھ مەسىيەتلەردىن خالىي بولالمايدىغان، بەزى ياخشى ئىشلارنى تەرك ئېتىپ قالىدىغان، خوش. مانداق مۇسۇلمانلار بار ئەمدى. خوش. بۇلار ھەققىدىن پاسىق مۇسۇلمان دەپ باھا بەرسە مەيلى. ئەمما بۇلارنىمۇ پاسىق مۇسۇلمان دەپ قىيدىشىش، دۈشمەنلىشىشكە بولمايدۇ شۇ. توغرا. ئۇلارنىمۇ ئاش ھالغا چۈشۈپ قاپتۇ، مۇشۇ ھالدىن قۇتقۇزۇپ بولسا، بىز ئورتا سەۋىيەدىكى بولسا، ئەڭ يۇقىرى سەۋىيەدە خىزمەت قىلىۋاتقان، جان پىدا قىلىۋاتقان مۇشۇ مۇسۇلمانلارنى سېپىگە قوشۇۋالساق، دەپ شۇلارنى مۇشۇ سەپكە قوشۇلۇشقا تىرىشىش. بۇنىڭغا ئىنتىلىش لازىم. ئەمما ئۇنداق قىلىۋاتقان ئورنىغا بۇنىڭ ھەممىسى قولىمىزغا قورال چىقىپ قالسا، ھەممىنى باستۇرۇۋالساق بولىدۇ، ھەممىسى ھالاك بولۇپ تۈگىسە بولىدۇ. بۇ دېگەن بىزنىڭ دۈشمىنىمىز دەيدىغان ئاڭغا كەپ قېلىش. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىن بۇ ئەمەس ئەمدى. خوش. بۇ چالا مۇسۇلمان ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنىڭ مۇشرىكلىرىگىمۇ مۇشۇ بىر ھىدايەت تېپىپ قالسا ئىكەن دەپ قولىدىن كېلىشىچە ئاشۇلارنى ھىدايەت سېپىگە دەۋەت قىلدۇق. توغرا. مۇنداق ئىسلامدىن ئۇزاقتا قېلىپ قالغان مۇسۇلمانلار بولسۇن، بۇنى ئۆزىنىڭ سېپىگە قوشۇۋېلىش يا ئۆزىنىڭ دائىرىسىدە ئىسلامغا ھەسسە قوشۇۋاتقان بىر سەۋىيەگە ئەكىرىش ئۈچۈن تىرىشىش لازىم. مانا دۇنيا مۇسۇلمانلىرى ساقلىنىۋاتقان دەرد بۇ. توغرا. بۇ جەھەتتە مېنىڭ تەسەۋۋۇرۇمچە ھەر قايسى ساھە بىر قېتىم ئۆزىنىڭ ھەممە ئەھۋالىنى كۆزدىن كەچۈرۈشى لازىم. توغرا. ھەممەيلەن ئۆزىمىزنى ئىسلاھ قىلىشقا تىرىشىمىز، ئۆزىمىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن ئىسلامىي ۋە ئىنسانىي مەجبۇرىيىتىنى ئادا قىلىشقا قاتتىق تىرىشچانلىق قىلىشىمىز لازىم. توغرا، ناھايىتى گۈزەل بىر چۈشەندۈرۈش بولدى. ئاباي سىلەر دەپ ئۆتكەندەك، مەسىلەن، شەيخۇل ئىسلام ئىبن تەيمىيەنىڭ سۆزى بويىچىمۇ، ھەر بىر رايوندىكى مۇسۇلمانلار ئۆزى ئىشغالغا ئۇچرىغان شۇ كاپىر تاجاۋۇزچىغا ئەڭ ئالدى بىلەن قارشىلىق بىلدۈرۈش، ئۇ پەرز ئەيننىڭ جۈملىسىدىن ۋە باشقا يەرگە ئۆزىدىن ئاشقاندا باشقىلارغا ياردەم بېرىش پەرز كۇپايىلىق. ئەمدى مۇشۇ نۆۋەتكە كەلگەنكەن سورىۋېتەي. ئەمدى شۇ ھازىر مەسىلەن قېرىنداشلىرىمىزنىڭكى سىرتتىكى زۇلۇمغا ئۇچراۋاتقان بىر ھالەتتە تۇرۇپ، ئۆزى مەلۇمات ئىگىلەش، بىر نەرسىنى ئۆگىنىشتىن سىرت، ئۇنى ئۆگىنىپ بولۇپمۇ يەنە باشقا رايونلاردا باشقا مۇسۇلمان قېرىنداشلىرىغا ياردەم بېرىمەن دەپ شۇ يەردە تۇرۇۋېرىشى، يەنە ئۆزىنىڭ يۇرتىغا قايتىپ ھەرىكەتنى ئۇ يەردە ئېلىپ بارماستىن تۇرۇۋېرىشى، بۇنىڭغا كۆرە توغرىمۇ ياكى خاتا ئىش قىلغان بولامدۇ ئەگەر شەخس؟ ئەمدى بۇنىڭ شارائىتىگە كۆرە بۇ ھۆكۈم ئۆزگىرىدۇ. مۇشۇ مەسىلىگە كەلگەندە بىز ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن پەرزى ئەيننىڭ نېمە ئىكەنلىكى، پەرزى كۇپايە نېمە ئىكەنلىكى دەپ بولدۇق، ئۇنى تەكىتلىمەيمىز. ئەمدى بىزنىڭ مەسىلەن چەت ئەلگە چىقىپ، ھازىر مەلۇم رايونلاردا تۇرۇۋاتقان قېرىنداشلارغا نىسبەتەن ئاشۇ شۇ رايوندا داۋاملىق قېلىپ قېلىۋېرەمدۇ؟ ياكى قېلىپ قېلىۋەرسە ئۆزىنىڭ گەدىنىدىكى پەرزنى ئادا قىلمىغان قاتاردا گۇناھكار بولامدۇ، بولمامدۇ؟ خوش، توغرا. دېمەكچى بولدى سىلەر. ما مەسىلىگە كەلگەندە، مەسىلەن، بىر قېرىندىشىمىز ئۆزىمىزنىڭ ۋەتەندە تۇرۇپ، مۇشۇ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىدىغان خىزمەت ھەققىدە خىزمەت قىلىش ئىرادىسى كەلدى، ھەقنى تونۇدى، ھىدايەت تېپىپ قالدى. ئەمما ئۇنىڭ مەلۇم بىر تەييارلىق، تېخنىك بىلىملىرى باشقا كەمچىل. ئۇنداق بولغاندىكىن شۇ بىلىم بار يەرگە چىقتى، مەسىلەن، چىققان بولسا، شۇ بىلىم بار يەرگە چىققاندىن كېيىن بۇ قېرىنداشنىڭ گەدىنىدىكى يەنە پەرزى ئەين قاتتىق تىرىشىپ، ئەڭ ئاز پۇرسەتتە ئەڭ مۇكەممەل بىلىمنى، شۇ رايوندا بار بىلىمنى ئەڭ پۇرسەتتە مۇكەممەل ئېلىپ، داۋاملىق شۇ ئۆزى ئالغان شۇ ئىلىم بىلەن ئۆزىنىڭ كەلگەن يېرىگە قايتىپ بېرىپ، شۇ رايوندىكىلەرگە مۇشۇ بىلىمنى ئۆگىتىپ، شۇ رايوندىكىلەرنى مۇشۇ سەۋىيە بويىچە تەربىيەلەپ، شۇلارنى يېتىشتۈرۈپ، شۇ ئارقىلىق ئاشۇ رايوننى تاجاۋۇزچىدىن تامامەن قۇتقۇزۇپ، شۇ يەرگە ئۆزى مەقسەت قىلىپ دۆلەتنى قۇرۇش ھەرىكەت قىلىشى گەدىنىدىكى پەرزى ئەين بۇ. ئەنە چىققان ئورۇندا ئاش قىسقا مۇددەتتە ئەڭ يۇقىرى سەۋىيەدە بارلىق ئىلىمنى ئالىدۇ-دە. خوش. شۇ ئىلىمنى ئېلىش جەريانىدا شۇ رايوندا بولۇۋاتقان بەزى خىزمەتلەرگە جىددىي قاتناشمىسا، رايوندىكى بار قېرىنداش يېتىشەلمەي، ئېھتىياج چۈشۈپ قالدى. خوش. ئېھتىياج چۈشۈپ قالسا، ئۇ قېرىندىشىمىز ھەم پراكتىكا بولىدۇ، ھەم ئىسلامىي ئۇخۇۋەت، ھەم رايون ئۆزى بولغاندىكىن، رايوندىكى خىزمەتكە بىللە قاتنىشىپ ھەمكارلاشسا، بۇ ياخشى ئىش. ئەمما ئاساسلىق ئىشىم، مەن مۇشۇ رايوندىكى بىلىمنى ئېلىپ بېرىپ، كېلەلمەي قالغاننى قېشىغا بېرىپ، ئاشۇ رايونغا بېرىپ ئۆگىتىمەن بۇنى. مېنىڭ گەدىنىمدە شۇ پەرز ئادا قىلىمەن دېگەن ما نىيەتتە ياشايدۇ. مۇشۇ شەكىلدە ھەرىكەت قىلىدۇ. قولدىن كېلىش تەدبىر ئىزدەپ، ئەڭ قىسقا مۇددەتتە شۇ بىلىم بىلەن قايتىپ بېرىپ، ئۆزىنىڭ ئۈستىدىكى شۇ پەرزنى ئادا قىلىشقا تىرىشىدۇ. مەسىلەن، ئورتا ئاسىيا دۆلەتلىرىدىن كەلگەن بولسا، شۇنى ئەپ بارغان ئۆزىنىڭ دۆلىتىگە، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىدىن كەلگەن بولسا، شۇ دۆلىتىگە، ئۇزاق شەرقتىن كەلگەن بولسا، شۇ يەرگە بېرىپ، مەسىلەن. ئەمما ئىلىمنى ئالدىم، قايتىش پۇرسىتى چىقماي، بىر مەزگىل تۇرۇپ قاپ قالسام، ئاللا كۆرۈپ تۇرىدۇ يا ئۇنى. ۋاقتى مەزۇر. ئەمما قايتىپ بېرىشقا ئىزدەنمەي، شارائىت بار تۇرۇپ، تۇرۇپ قالغان بولسا، ئاڭ گۇناھكار بولىدۇ. ئۇ ۋاقىتتا گۇناھكار بولىدۇ. ئەمما مەن مۇشۇ رايوندا خىزمەت قىلغان ئىش بىلەن ئۆلۈپ كەتسەم بولدى، بۇنىڭدىن باشقا مېنىڭ ئۈستۈمدە مەسئۇلىيەت يوق دەپ قالسا، ئاللا تەرەپتىن ئۈستىگە پەرز قىلىنغان بىر پەرزنى ئىنكار قىلغان بولىدۇ بۇ. بۇ ئاللانىڭ ئالدىدا ئاسىي بولغان بولىدۇ. شېھىت بولىمەن دېسە. ھە. چۈنكى ئۇنىڭ ئۈستىدە پەرز ئەين بار باشقىنا. ئەگەر ئاشۇ رايوندىكى باشقا قېرىنداشلار بولۇۋاتقان، يېتىشىدىغان بولسا، ئۇ رايوندىكى خىزمەتكە قاتنىشىشىمۇ زۆرۈر ئەمەس. چۈنكى باشقا يېتىشىدۇ، باشقا ئېھتىياج يوق. ئەمما ئا رايوندا شۇ تامامەن تاجاۋۇزچىدىن تازىلاش، باشقىلارغا ئۆگىتىش ئۈچۈن يېتەرلىك ئادەم يوق. جىددىي ئېھتىياج بار. شۇ بۇ جەھەتتە ھەر قايسى رايوندىن كەلگەنلەر شۇ رايوندا تۇرۇش جەريانىدا خىزمەتنىڭ ئېھتىياج چۈشسە، ھەمكارلىشىپ قاتنىشىپ، ئېھتىياج چۈشمەي قېلىپ قالسا، شۇ رايوندا بار بىلىمنى مۇكەممەل ئېلىپ، ئانا شۇ ئېھتىياجنى ئۆزىنىڭ كەسپىدىكى خىزمەت قىلىش جەھەتتىكى پەرز بولغان ئورۇنغا بېرىپ، شۇ ئىلىمنى باشقىلارغا ئۆگىتىدۇ، باشقىلارنى تەربىيەلەيدۇ، باشقىلارنى دەۋەت قىلىپ يېتىشتۈرىدۇ، قولىدىن خىزمەت قىلىدۇ. شۇنىڭ ئىمكان يەتكەنگە قەدەر داۋاملىق تىرىشىپ، چەت ئەلدە قولىدىن كەلگەن خىزمەتنى قىلىپ، تۇغقان رايونىدا ئاشۇ يەرگە قايتىپ بېرىپ پەرزنى ئادا قىلىشقا تىرىشىدۇ. توغرا. ئەمما مېنىڭ ئۇ يەرگە خىزمەت قىلىش مەجبۇرىيىتىم يوق. مەندىن ئاللا بۇنى سورىمايدۇ دېيىشنىڭ ئۆزى ئاجايىپ قاراملىق ئەمدى بۇ. ئۆگىتىش ياكى باشقىلارنى تەربىيەلەش ئىمكانىيىتى بولمىسىمۇ، يەنە ئاشۇ يەردە يەتمەكچى بولغان شېھىتلىككە ھېچ بولمىسا شۇ يەردىمۇ يەتكىلى بولىدۇ دە، مەسىلەن. ئەڭ ئەقەللىيسى ھەرىكەتنى. بۇ مەسىلە ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئۆگەتكىنى، مەلۇم بىر رايوندا ئەھلى كۇفر بىلەن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش شەكىللەندۈرۈپ، بىر تۈركۈم مۇسۇلمانلارنىڭ ئاشۇ يەرگە بېرىپلا ئەھلى كۇفرنىڭ قولىدا ئۆلەپلا شېھىت بولۇۋېلىشى، بۇ ئىسلام دىنىدا ئوتتۇرىغا قويۇلغان پىرىنسىپ بۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق بىر ھالەتنى ئۆگەتمەگلىك. تامامەن بۇنىڭ ئەكسىنچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىنى قوغدايدىغان پۈتۈن تەدبىرنى ئېلىشنى ئۆگەتكەن. خوش. پەيغەمبەر ئەلەيھىسسالام قالقان، تۆمۈر كىيىمنى كىيىپ، قالقاننى كىيىپ، ئانداق ئۆزىنى تامامەن مۇداپىئە قىلىپ تۇرۇپ، چىقىپ قاتنىشىشلىق. خوش. ئۆزىنى تامامەن قوغداپ تۇرۇپ، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن خىزمەت قىلىشى لازىم. مۇئمىن مۇسۇلماننىڭ ۋەزىپىسى ئەھلى كۇفر بىلەن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش بولاۋاتقان رايونغا بېرىپ ئۆلۈۋېلىش ۋەزىپىسى بۇ ئەمەس. خوش. ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن پۈتۈن ۋۇجۇدى بىلەن بېرىلىپ خىزمەت قىلىش. پەرز بۇ. ئەسلى پەرز ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش. ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن ئۆلمەي ھايات بولسىڭىز ئالىي قىلىسىز. توغرا. ئۆلسىڭىز سىزنىڭ تاپىڭىز ئالىي قىلمايدىكەن ئۇنى. من قاتل لتكون كلمة الله هي العليا فهو ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن ھاياتىڭىزنى قوغدىشىڭىز لازىم. توغرا. مەسىلە بۇ. شۇڭا بۇ جەھەتتىن ئۆلۈۋېلىش مەقسەت ئەمەس. شۇ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش بىر كۈن بولسۇن ئۇزۇن ياشاپ كۆپ خىزمەت قىلىش تىرىشىش لازىم. ئانداق تەدبىرنى ئالدى. ئۇزۇن ياشاپ ئاللانىڭ دىنىغا كۆپلەپ خىزمەت قىلسا بار. شۇنداق كېتىۋېتىپ، يولدا، بىر قازا يولدا بىلەن كەتسە. ئۆلۈپ كەتسەم، ناھايىتى ئەۋزەل شېھىت بولىدۇ ئەمدى بۇ. بۇ شېھىت ئەمدى. خوش. شۇڭا بۇ مەسىلىگە كەلگەندە، ئەڭ مۇھىم مەسىلە، ما ئاللانىڭ دىنىنى توغرا چۈشىنىش، ئۆزىمىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن مەسئۇلىيەتنى ئىسلامىي پىرىنسىپ بويىچە توغرا چۈشىنىشىمىز لازىم. ئۆزىمىزنىڭ ئەتراپىمىزدا باشقىلارغا قانداق مۇئامىلە قىلىشنى بىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەرگە قانداق مۇئامىلە قىلغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقىلارغا قانداق مۇئامىلە قىلغان بولسا، ئاشۇ بويىچە مۇئامىلە قىلىش لازىم. دىن بۇ. توغرا. ئاخىرىدا، پروگراممىنىڭ ئاخىرىدا مەن بىر كىچىك بىر سوئال بىلەنلا تۈگىتەي پروگراممىنى. ئەمدى ھازىر يەنە شۇنداق بىر پىكىرلەر مەۋجۇتكى، ھازىر مۇسۇلمانلار بىلەن كاپىرلارنىڭ ئوتتۇرىسىدىكى كۈچ سېلىشتۇرمىسىنىڭكى مەيلى سان جەھەتتىن بولسۇن، ھەربىي جەھەتتىن بولسۇن، تەييارلىق جەھەتتىن بولسۇن، ھەر قايسى جەھەتتىن مۇسۇلمانلار دەرىجىدىن تاشقىرى ئاجىز ھالەتتە تۇرغانلىقى ئۈچۈن، بۈگۈن مۇسۇلمانلارنىڭكى مەيلى بىزنىڭ ۋەتىنىمىزدە بولسۇن، مەيلى باشقا يەردە بولسۇن، كاپىرلارغا بولغان قارشىلىق، ئەمەلىي جىھادىي ھەرىكەت، قارشىلىق بولغان قوراللىق ھەرىكەتنىڭكى بۇ قىزىققانلىقتىن ئىبارەت ئىكەنلىكى، بۇنىڭ ھېچقانداق نەتىجىسى بولمايدىغانلىقى، نەتىجىسى بولمايۋاتقانلىقى، مىللەتكە ئەپ كېلىدىغان پايدىسىدىن زىيىنىنىڭ كۆپ ئىكەنلىكى، مەسىلەن، بىزنىڭ مىللەتنىڭ ئىچىدە مانا تارالغىلى تۇرىدۇ بۇ، مەسىلەن، پىكىرلەر. بۇ پىكىرگە قانداق؟ بۇ ناھايىتى خەتەرلىك پىكىر. بۇ ئىككى بېسىقلىق مەسىلە شۇ. بۇنى ناھايىتى ئىنچىكە قاراش لازىم. بۇ مەسىلە ھەققىدە ئەھلى كۇپرى سان جەھەتتىنمۇ، قورال جەھەتتىمۇ باشقا ئىمكان پەۋقۇلئاددە يۇقىرى. مۇسۇلمانلار يا شۇ مەلۇم رايوندىكى مۇسۇلمانلار تامامەن ئىمكانسىز. مەسىلەن، پەلەستىن بىلەن ئىسرائىل ئىشتىغان ئىسرائىل ئىقتىساد، سىياسەت جەھەتتىن دۇنيانى سوراۋاتىدۇ. ئەڭ ئىلغار قوراللار بار. پەلەستىن خەلقىنىڭ قولىدا ئۇ يوق. مەسىلەن، ھازىرقى ئافغانىستان مەسىلىسى، ئافغانىستان بىلەن ئامېرىكا سېلىشتۇرغاندا شۇنداق. خىتاي بىلەن شەرقىي تۈركىستاننى سېلىشتۇرغاندا ئاشۇنداق دېگۈسى كېلىدۇ. ئەمدى بۇ مەسىلە كەلدى. يەنە بىزدىكى ئۆلچەم كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللا. بىز ئەقلىي تەسەۋۋۇرىمىز بويىچە مۇنداق قاراپ، بۇنچىۋالا چوڭ دۈشمەنگە مۇنداق ئاز ساندىكى قولىمىزدا ھېچقانداق قورال ئۇرۇشىمەن دېيىش، ئۆزىنى ئۆلتۈرۈۋالغاننىڭ قاتارىغا كىرىدىغان چېغى بار. مۇسۇلمانلارغا ۋابال، زەرەر كېلىدىغان چېغى بار. ئۇنداق بۇ ئىشنى قىلمىساق بولىدىكەن دەپ باھا بەرسەك، ئۆزىمىزنىڭ نەپسىي خاھىش بويىچە باھا بەرگەن بولىمىز. بۇ خاتا. بىز بۇ مەسىلە ھەققىدە ئاللا قۇرئاندا نېمە دېدى؟ بۇنىڭغا قاراش لازىم. ئاللانىڭ نېمە دېگەنلىكىگە. ھېچقانداق بىر ئايەتتە ئاللا مۇسۇلمانلار ئەھلى كۈپۈر بىلەن سان، سۈپەت، قورال-ياراغ، باشقا ئىمكانىيەت جەھەتتە باراۋەر بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇرۇش قىلىش پەرز. باراۋەر بولغان قەدەر مۇسۇلمانلار پەۋقۇلئاددە ئاجىز بولۇپ قاپ قالسا، ئۇرۇشماي جىم تۇرۇشى لازىم دېگەن بۇنداق بىر تەلىمات يوق. رەسۇلۇللانىڭ سىرىتىنى، شۇ تەرجىمىھالىنى كەلتۈرىدىكەنچۇ؟ شۇ يەرگە كېلىمەن ھازىر. رەسۇلۇللانىڭ سىرىتىنى مىسال قىلسام، ناھايىتى ياخشى مىسال بارچۇ سىرەتتە. بىز ئىككى نەرسە ئوچۇق ھۆججەت. بىرى، قۇرئاندا ئاللا تائالا شۇ ئەھلى كۇپرغا قارشى ئۇرۇش ھەققىدە تەييارلىق بابىغا كەلگەندە، ۋە ئەئىددۇ لەھۇم مەستەتەئتۇم مىن قۇۋۋە دەيلىك. ۋە ئەئىددۇ لەھۇم مەستەتەئتۇم مىن قۇۋۋە. ئايەتنىڭ مەنىسى نېمە؟ سىز شۇ تاجاۋۇزچىغا، شۇ ئەھلى كۇپرغا قارشى قۇدرىتىڭنىڭ يېتىشى تەييارلىق قىل دېدى. سەن قۇدرىتىڭنىڭ يېتىشى، سەندە بار ئىمكانىيەتكە كۆرە قۇدرىتىڭنىڭ يېتىشى تەييارلىق قىل. تەييارلىقنى پۈتكەندىن كېيىن سېنىڭ شۇ شارائىتقا كۆرە ھەرىكەتكە ئۆت دېدى. بۇ يەردە ئەھلى كۇپرنىڭ كۈچ سېلىشى تەڭ بول دەپ يوق. مانا گەپ. قۇدرەتنىڭ يېتىشى تەييارلىق قىلىش لازىم. بۇ بىر. ئىككىنچىدىن، ئايەتنىڭ لەپزى ئەسلىدە بىر مۇسۇلمان 10 كاپىرغا. مۇسۇلماندىكى 1%، مۇسۇلماندا 10% ئىمكانىيەت بولسا، ئادەم كۈچى بولسا، كاپىردىن 90% بولسا، 100% بولسا، 10% مۇسۇلماندا كۈچ بىلەن 100% ئىمكانىيەت ئىگە كۇپرغا قارشى ئۇرۇش قىلىشقا بۇيرۇلدى قۇرئاندا. مانا گەپ. شۇنداق ھەرىكەتكە ئۆتسەم، ئاللا ئۆزىنىڭ ياردەم بېرىدىغانلىقىنى ۋەدە قىلغانلىق. بۇنىڭ بىز ئالغان دەرسىمىز، مۇسۇلمانلىقتا مەسىلەن، 10% ئىمكانىيەت بولسا، قەتئىي ئاللانىڭ دىنىغا مەھكەم ئېسىلىپ، ئۆزىدىن 10 ھەسسە ئارتۇق، 100% ئىمكانىيەتكە ئىگە بولغان ئەھلى كۇپرغا قارشى ھەرىكەتكە ئۆتسە، ئاشۇ ھەرىكەت جەريانىدا ئاللانىڭ تەلىماتىنى چەتلىمەي ماڭسا، ئاللانىڭ ياردەم بېرىدىغانلىقى ھەققىدە ئايەتتە ۋەدە قىلغانلىق. بۇنىڭدىن بىز 10% ئىمكانىيەت بىلەن 100% ئىمكانىيەتكە ئىگە ئەھلى كۇپرنىڭ ئۈستىدىن شۇنىڭغا قارشى تۇرۇش، ھەرىكەت ئېلىپ بېرىشنىڭ مەشرۇ ئىكەنلىكى، يوللۇق ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. بۇ بىر ئوچۇق مىسال. ئىككىنچىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، دەسلەپتە سەبرى قىلغان، كېيىن تەدرىجىي ئۇرۇش ئاچقان دېگەننى مىسال قىلىدۇ جىقلار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىرەتىنى مىسال قىلماقچى بولغانلىقىم، مەلۇم بىر پارچىسىنى ئەمەس، سىرەتنى ئومۇميۈزلۈك مىسال قىلىش لازىم. دەسلەپتە توختىماي دەۋەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر تاپشۇرۇۋالغاندىن باشلاپ، مەخپىي، ئاشكارا، پەردى، جامائەت، توختىماي دەۋەت قىلغانلىق. سەپنى مۇستەھكەملەگلىك. سەپداشنى كۈچەيتىگلىق. شۇ كۈچەيتىپ، مەلۇم بىر تەييارلىق پۈتكەنگە قەدەر دۈشمەندىن كەلگەن ھەر خىل ئەزىيەتلەرگە سەبرى قىلغانلىق زادى. سەبرى قىلغانلىق. مەلۇم بىر تەييارلىق پۈتكەندىن كېيىن ھەرىكەتكە ئۆتەيلىك. ئەمما شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھلى كۇپرغا قارشى ھەرىكەتكە ئۆتكەن ۋاقىتتا يەر شارىدا مۇسۇلمانلارنىڭ سانى، ئىمكانىيىتى قانچىلىكتە، ئەھلى كۇپرنىڭ قانچىلىكتە؟ بۇنىڭغا قاراش لازىم. بۇ بىر. ئىككىنچىدىن، مەسىلەن، بۇ تەبۇك ئۇرۇشى. غەزۋەتۇل ئەھزاب دەيدۇ، مەسىلەن. مۇشۇ تەبۇك ئۇرۇشىدا مۇسۇلمان قوشۇنىنىڭ سانى 3000. رۇمغا قارشى ھۇجۇمغا ئاتلانغانلىق ئەمدى. رۇمغا قارشى. دۈشمەننىڭ قوشۇنى شۇ. تەقرىبەن 200 مىڭدىن ئارتۇق قوشۇن ئەمدى. تەقرىبەن 200 مىڭدىن ئارتۇق. 3000 كىشىلىك قوشۇن بىلەن 200 مىڭ كىشىلىك. ئۆزىدىن 60، 70 ھەسسە ئارتۇق تەييارلىققا ئىگە. دۈشمەنگە قارشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قوشۇنغا ئاتلانغانلىق. بۇمۇ سىرەت. سىرەتنىڭ قاتارىدا بۇمۇ بار. ما سىرەتنىمۇ ئۆزىمىز ئۆرنەك قىلىشىمىز لازىم. ئەمدى بۇ يەردىن بىرى ھېچقانداق تەييارلىق قىلماي تۇرۇپ، چالا-چالپاق ھەرىكەتنى قىلىپ قويۇپ، ئۆزىگىمۇ، باشقا مۇسۇلمانلارغىمۇ زىيان سالسا بولمايدىغانلىقى. بۇ چىقىدۇ. ئىككىنچىدىن، مەلۇم مىقدار تەييارلىق پۈتكەندىن كېيىن قەتئىي دادىللىق بىلەن ئاللانىڭ ياردىمىگە ئېسىپ ھەرىكەتكە ئۆتۈشنىڭ مۇھىملىقى. بۇ ھەم چىقىدۇ شۇ. ئىككىلىسىنى ئېلىشىمىز لازىم. ھېلىقىدەك، ئۇ ئەھلى كۇفر مۇنداق ئۇچۇپ كەتتى، بۇنىڭغا ئوخشاشقان ئىمكانىيەت يوق دېسە، بۇ گەپنىڭ ماھىيىتى تەدرىجىي ھالەتتە مۇشۇ ئاللانىڭ دىنىدا، مۇشۇ ئىسلام دىنىدا مۇسۇلمانلار قىلىشقا تېگىشلىك ئەمەلنىڭ ئەڭ ئەۋزىلى بولغان جىھادتىن ئىبارەت بۇ خىزمەتنى تامامەن ئەمەلدىن قالدۇرۇشقا ئاپىرىدۇ بۇ پىكىرنىڭ داۋامى. قاراپ باقسا، ھەر بىر رايوندىكى مۇسۇلمانلار بىر نەچچە ھەسسە ئەھلى كۇپۇردىن ئاجىز ئورۇندا. ئادەم كۈچىدىمۇ، قورالدىمۇ، تېخنىك جەھەتتىمۇ. ئۇنداق بولغاندىكىن، بىز ئاز بولغاندىكىن قىلمايلى، ئىمكانىمىز بولمىغاندىكىن، دەپ مۇشۇ بويىچە قىلىپ، ئىسلام دىنىدا پەرز قىلىنغان ئەڭ شەرەپلىك ئىبادەتنىڭ بىرسى تامامەن تەرك ئېتىشقا ئاپىرىدۇ بۇ پىكىر. ئۇنىڭ ئەكسى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ جىھادنىڭ خىزمەتنىڭ قىيامەتكىچە داۋاملىشىدىغانلىقىنى خىزمەت بېرىلدى. بېشارەت بېرىلدى. قىيامەتكىچە داۋاملىشىدۇ دەپ، بۇنىڭ خەۋەرلىك ھەم داۋاملاشتۇرۇش لازىم دېگەن بۇيرۇقتا ئەمدى بۇ. خوش. مانا گەپ. ئۇنداق بولغاندا بۇنى بىرلەشتۈرۈپ چۈشىنىش لازىم. بىرلەشتۈرۈپ چۈشىنىش ئۈچۈن مۇسۇلمانلار ئۆزىدە بار ئىمكانىيەتكە كۆرە مۇكەممەل تەييارلىقنى قىلىپ، ئاللانىڭ ياردىمىگە تايىنىپ ھەرىكەتكە ئۆتۈشى لازىم. ھەرىكەتكە ئۆتۈشى لازىم. ئاش ئىغۋانى تارقاتقانلار، ئەمدى ئۇ دۈشمەن دېگەن كۈچلۈك ئۇ بۇ، مۇسۇلماندا ھېچ نەرسە يوق، ئۇرۇش قانداق دەپ، ئۇ ئۆزىنىڭ شەخسىي پىكرى، كاللىسىدىكى خىيال، ئەقلى بۇ. بىز سىزنىڭ ئەقلىڭىزگە، سىزنىڭ يا ھىممىتىڭىزگە تايىنىپ ئەمەس، ئاللانىڭ ياردىمىگە تايىنىپ ئىش قىلىشىمىز لازىم. ئاللانىڭ ياردىمىگە تايىنىپ. ئاللانىڭ بۇيرۇقى بويىچە، ئاللانىڭ پەيغەمبىرىنى ئۆرنەك ئەپ تۇرۇپ، ئاللانىڭ ياردىمىگە تايىنىپ ئىش قىلىشىمىز لازىم. خوش. ئۇنداق بولغاندىكىن، بىزدە بار ئىمكانىيەتنى تولۇق رەتلەپ تەييار ئىشقا سالساق، ئۇنىڭ ئاللادىن ياردىمىنى كۈتىمىز. غەلىبە نۇسرەت ئاللانىڭ ئىلكىدە. بۇ شەكىلدە ھەرىكەت ئېلىپ بېرىش لازىم بولىدۇ. بۇنى باھانە قىلىپ تۇرۇپ، كىشىلەرنىڭكى جاسارىتى، جەڭگىۋار روھى، بۇنى پالەچ ھالەتكە چۈشۈرۈپ قويۇش، بۇ شەرئەن ۋە ئەقلەن قەتئىي توغرا ئەمەس. بۇنداق پىكىردىن قەتئىي ساقلىنىش لازىم. ئەگەر مۇشۇنداق چۈشەنچە بولۇپ قاپ قالسا، ئۆزىنىڭ گېپىنى ھەق دەپ بولسا، مەيلى ئىنسانلىق نۇقتىئىنەزەردىن تۇرۇپ بولسۇن، مەيلى ئىسلامىي مەيداندا تۇرۇپ بولسۇن، بىز مۇھاكىمە مۇنازىرە قىلساق بولىدۇ. خوش، توغرا. پىكىرنى ئوتتۇرىغا قويسا، توغرا. مۇھاكىمە قىلساق بولىدۇ. بولدى، ئىنشائاللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ھەممەيلەننى ئاللا ھەقنى چۈشىنىش، ھەق يولدا بارلىقىنى كېچىپ، پىداكارلىق خىزمەت قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئامىن، ئامىن، ئىنشائاللا. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىملىق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشقان بولدى. ئىنشائاللا يېڭى بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد سۆيەر نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكچى. ئىجتىمائىي جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.